باشا راهي en mode كيتسنايا واحد ست واعرة. Alors bismillah ar-Rahman ar-Rahim, توكلوا عليك يا ربي. Alors les jeunes, donc pour celui ou celle qui me connaît pas, donc je me présente, je suis Hamouten Mohamed Islam. Je suis le responsable de l'école 3 quarts. Ok, normalement vous connaissez l'école 3 quarts. Il suffit de chercher sur Facebook ou par donc c'est une école de cours de soutien de formation. Et je suis l'enseignant de physique et de chimie. Donc chimie 3 comme chimie 3 parce que un des enseignants de chimie 4 sur le chimie 4. Donc, je vais essayer de vous faire une petite révision sur le chapitre sur physique 4. Donc, les jours, les qadou ala Ramadan bi'idhnillah. Le programme, il est publié sur ma page. Tenez في بالكم منا ورايح كاع les informations راهم في la page ديالي personnelle. Islam, اسمها déjà Islam, physique, chimie, 3 quarts. تما كنبوبليي كلش chaque jour entre 20h et 21h. Je publie des informations. Ok les jeunes. Désolé pour ceux qui n'ont pas y assister parce que le maximum, on va essayer de trouver d'autres solutions. Est-ce que vous m'entendez? Est-ce que vous m'entendez? Oui. Je vais fermer la porte. Parce que qui m'a dit on a fait dans le khawti, donc préparatif تاع الفطور. المهم Bismillah ar-Rahman ar-Rahim. Donc, on va commencer par Kimara Kouchoufou, ça c'est le cours leader to ce que j'ai fait les étudiants en 3K. Donc, on va essayer de revoir exactement ce que j'ai fait et on va expliquer qu'il y a une chose importante, d'accord? Il y a une chose très importante, la différence. Ça va être, je vais essayer de vous expliquer chaque phénomène physique. D'accord? Mais chaque phénomène physique, je vais essayer de l'expliquer une vidéo d'expérience. Parce que bien sûr, la physique, la théorie, ou appliquer la formule, ça, c'est pas de la physique, ça, c'est un crime. Alors, les jeunes, on va commencer بشوية بشوية. إذا عندكم أسئلة قولوا لي et je vais y répondre au fur et à mesure. Mais normalement, il n'y en aura pas parce que c'est des choses simples. Alors, Anna, au début, on va connaître c'est quoi une onde. C'est quoi une onde? خاوتي une onde aussi تبعوا الريتم ديالي les jeunes. Si تبعوا الريتم ديالي. Alors, une onde, يقولوا بلي une onde, une définition, c'est une perturbation اللي حتطابليكا في un milieu. بصح كي نعطيك définition برك واش الفايده تاع لا ديفينيسيون؟ حنا لازم نفهموا المعنى. الوغ ناخذوا ليكزامبل تاع الصوت. ليكزامبل تاع الصوت عبالك باللي مثلا لي بارتيكول اللي راهم اوتور دو نو اسمع لي بارتيكول تاع اوكي. لو كان ما كانش لي بارتيكول هادو انا نسالكم سؤال اسك الصوت نسمعوه؟ اسك اذا ما كانش لاغ اوتور دو نو اسك نسمعوا الصوت هذاك؟ Non. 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 Très bien. Automatiquement, le son ne se mettrait s'il n'y avait pas la présence des particules. Pour quelle raison? Parce que quand on va faire vibrer les cordes vocales, automatiquement, on a une certaine, disons, on va assimiler ça, on va comme les ondes acoustiques, on va assimiler ça à une petite membrane qui va vibrer. Et automatiquement, quand elle va vibrer, elle va faire vibrer les particules qui sont قدامهم. Donc, automatiquement, une onde, c'est quoi? C'est une perturbation. C'est quoi une perturbation? C'est des petites vibrations les les particules dans le milieu d'y automatiquement. On va voir directement une vidéo d'expérience. Les jeunes, on va voir beaucoup de vidéos d'expérience. Donc, il y aura beaucoup de YouTube maintenant. Alors, on va essayer de voir une petite vidéo d'expérience juste pour comprendre ce que je suis en train de dire. Donc, il y a un classroom. Je vais vous montrer tout. D'accord. Onde acoustique, expérience. Voilà. Donc, on va essayer de voir ça parce que faut exactement ce que je veux dire. La vidéo, elle va nous être très utile. Alors, subhanallah,
vu une question c'est terrible qui m'a là-bas. عندنا معنا شوية مع النبا كان هنا شوية مع النبا وي كاين الشيخ. سي با اس كاين عندنا معنا كان اسمح لي كونيكسيون عندكم صاحبي سي با انتيريسون هاي لا فيديو اللي كنت نحوس عليها alors les jeunes انا je vais vous montrer واحد l'expérience très intéressante بزاف شابة شوفوا l'expérience اللي قدامي donc en fait je vais essayer de vous illustrer السلام عليكم شيخ. la perturbation شيخ oui الشيخ كاين واحدين قالوا لك اكسبتي مانيش نقدر ناكسبتي راني لحقت لا ليميت ياك بصح راهي 137 مازال باقي على 150 انا عندي 149 اي 150 والله صح لحظك شيخ راني كي تهبط راني صح انا عندي une onde c'est une perturbation que je vais créer dans un milieu مثلا لهنا vous remarquez quelque chose remarquez بلي هنا on a maintenant un haut-parleur هذا c'est juste un exemple les jeunes c'est juste un exemple pour illustrer un petit peu les choses مثلا remarquez que هاد l'onde هذه هاد l'onde remarquez هاد le haut-parleur هذا لازم تريماركي واحد العفسه فيه او في لا بارتي ديزون في لا بارتي à droite كاين فيه une petite membrane les gens ne levez pas la main pour le moment راني نهضر alors fait une petite membrane donc هذيك la membrane هذيك واش يصرى d'accord elle va vibrer donc automatiquement le mouvement تاع هذيك la membrane شوفوا واش دير s'il vous plaît. Bon, pour le moment, je ne vais pas les ondes acoustiques, c'est juste pour illustrer c'est quoi une onde. Donc, chauffe-moi. Donc, remarquez le mouvement de la membrane, je le fais. Chauffe-moi. Le mouvement de haut-parleur, disons le mouvement de haut-parleur, va faire en sorte que les particules, le haut-parleur vont bouger. Automatiquement, et dans les particules les proches du haut-parleur vont bouger, elles vont affecter les particules et indirectement. Donc, il y aura une transmission de mouvement. Donc, automatiquement, l'expérience, tout simplement, c'est une petite introduction. Alors, on a fait la petite introduction. Avant de ندخلوا les codes vivantes. Alors, qu'est-ce que je disais? Pour définir une onde, donc c'est une perturbation que je vais créer dans un milieu. Donc, je fais une perturbation que je vais créer dans un milieu. Là, je fais la perturbation taille. Donc, j'ai fait bouger le haut-parleur, et la membrane, le haut-parleur, je vais plus ou moins donner plus de détails. Et indirectement, les particules, donc automatiquement, les jeunes, إذا ما عنديش les particules مثلا في les ondes acoustiques ومن بعد نقراوهم في les ondes acoustiques إذا ما عنديش les particules automatiquement on dira que on peut pas avoir une onde. OK les jeunes, est-ce que راكم معايا pour c'est-à-dire support c'est-à-dire il y a un support oui دقيقة دوك لهنا j'essaie d'expliquer ما نحبش انا les définitions فهمتني j'aime pas trop les définitions j'explique physiquement واش راهو يصرى ومن بعد نهضروا d'accord alors je continue. Donc, maintenant, on a un exemple qui est très intéressant. Les astronautes في l'espace, ils doivent remarquer mais يقدروش يهضروا directement. وعلاش؟ Parce que تماك عندنا un vide. في l'espace, ما عندناش un vide total, عندنا un vide partiel. واش حاب يقول le vide؟ يقول عندي une absence de particules. Donc, عندي une absence de particules. Qui dit absence de particules dit que l'onde elle se propage pas. بصح كاينه اون اوتر اكسبيريونس اللي حبيت نوريها لكم تانيك allez vu que نتوما شاطرين وتعجبوني بزاف je vais vous montrer une autre expérience راهي في الكلاس روم ديالي donc je vais essayer de vous montrer une expérience اللي راهي في الكلاس روم un instant باش نوري لكم l'importance تاع le milieu mécanique et on va essayer d'être un petit peu rapide par la suite d'accord les jeunes est-ce ça va pour le moment. Est-ce que vous m'entendez, etc., etc. Parce que là, c'est le début. يعني راني نسي نحي لكم الغبينة كما يقولوا. Oui, monsieur. Monsieur, راه تكوفا شوية.
إذا تكوبا نورمالمون راهي من جهتك نورمالمون راهي من جهتك باسكو سي يا كالكوز étudiants donc voilà donc normalement راهي بروبليم من جهتك. Monsieur, c'est Oui. quoi les ondes اللي شرحتهم dernier point قال لي قلتها؟ دقيقة برك أنا برك نحوس على هذوك لي فيديو يا اللي يدخلوا في لافان كدا برك مش ما ديروش اي والله هاي لا فيديو اللي كنت نحوس عليها. Alors, je ne sais pas, est-ce que le lien تاعها هذا هو normalement. Alors, هاي لا فيديو اللي حبيت نوريها لكم. شوفوا لا فيديو معايا كونتمبلي معايا هاد لا بيل اكسبيريونس اللي راهي قدامي. راهي في كلاس روم. تسمى يجاني ليان كلاس روم. وما يتفتحليش كلاس روم هنا. اسكو انا دقيقة معليش دقيقة برك راكو شغل trop de questions me tandis que مازال ما بديت داكور صبر دقيقة نفتح لو كلاس روم باسكو ما نسيت نفتحو ونسيت باللي في الكلاس روم اللي راني داير هاد لي فيديو هادو باش indirectement je peux utiliser ce que je veux. صبر دقيقة ايوا هاي اللي فتحنا. Alors, هنا la vidéo هذه elle est très intéressante, d'accord? OK. Elle est très intéressante من ناحية حنبروفي لكم باللي dans le cas تاع une onde mécanique, d'accord? Elle a besoin d'un milieu matériel pour se propager. معناتها واش حاب يقول milieu matériel؟ حاب يقول وسط مادي. Alors l'expérience هذه normalement يديروها لكم في تي بي ولا في لي زيكول في تي بي. d'accord? Alors l'expérience واش تقول؟ عندي ان haut-parleur لو haut-parleur كيما عندك باغ اكزومبل في الحكايه في اسمه في التلفزيون داكور دونك في التلفزيون في التليفون اكسيتيرا هذا لو haut-parleur حنحطوه في حيز سي لو بوكال هذا اللي حنحطوه من الفوق وهذه لا بومب اللي راهي قدامكم يقولها لا بومب افيد نورمالمون الدراري ولا بالك البنات هنا سي في دو سيكسيزم شويه مي نورمالمون سمعتوش سي اون فوا في حياتكم سي كوا اون بومب افيد اون بومب افيد سي تو سامبلومون تمص الهواء اللي كاين داخل الحياه تعرفوا هاد لا تكنيك سي لي تروك سو فيد لي باش الماكله ما تفسدش ولا غير انا ثاني كنخدم ثاني نعرف نطيب خير منكم راه anyway لي ساشي سوفيت كاين واحد لي بومب هكا اللي يمصوا الهواء باش الماكله هذيك تقعد صحيح لو بوت تاع هاد ليليمون هذا سي كو il va éliminer l'air اللي راهو داخل الحيز هذا et ce qu'on va remarquer je sais pas est-ce que حتسمعوا الصوت معايا bien on va essayer نسمعوا الصوت parce que c'est très important alors هنا تسكتوا parce que شوف au début الصوت حنسمعو تسمع الصوت تاع لو اوبارلور تاع لا سون تاعو بصح كي ناكتيفي لا بومب ونطفيها تسمى نحيد كاع الهواء اللي راهو لداخل تولوا ما تسمعوا والو شوفوا معايا maintenant اسمعوا مليح حلوا مليح ودنيكم وشوفوا لو مومون وين يحبس لا بومب افيد تشوف بلي ما حتسمع والو ومن بعد يعاود يفتح لا بومب افيد شوف مليح Les jeunes, est-ce que vous avez remarqué Les jeunes, est-ce que vous avez remarqué la différence وي ماشي سيتادير كيكون كاين الهواء الماده صديق رانا نسمعوا وكي ما يكونش كاين صديق رانا كي فيه ردوها فيد ما كان والو ما تسمع والو شوف اي والله جو بريفير خليني انا نهضر باش نربحوا الوقت ونافونسي بلو رابيدمون باسكو يا بوكو دو شوز ا فير دونك اون فيت كيما قال شاكيب ما كنتش حاب نقطعك جوست باش نربحوا وقت عندنا بزاف عفايس نقولهم لكم
راني قلت لكم il y a beaucoup de choses. شوف دوك لهنا ليستوار اللي وريتها لكم في لي دوز اكسبيريونس هادو سي كو الوسط مهم باش اون اوند ميكانيك ال سو بروباج. لو كان نحي الوسط المادي كيما لهنا مثلا هو الهواء يعني سي ان فلويد معناتها اون بارل دون اوند اكوستيك دونك اوتوماتيكمون كيما يقولوا لوند elle ne se propage pas. ولكن هذه في حاله لي زوند ميكانيك. الوغ نقولوا لو ريزومي ديالنا تسمى ورينا لي اكسبيريونس. Une onde mécanique, c'est une onde qui nécessite forcément un milieu matériel pour se propager. Elle nécessite elle se propage. Parce que c'est le mouvement des particules qui va faire en sorte que l'onde تتحرك. يعني automatiquement l'onde, c'est pas quelque chose de waouh. C'est juste les particules تاعهم يتحركوا هذا مكان كيما وريت لكم في هذه l'expérience. Automatiquement une onde, c'est juste des particules à mettre. Bien sûr, on va essayer d'expliquer plus en détail dans ce qui suit. Alors, est-ce que la commande est moment? Donc, normalement, ça va pour le moment. OK? Les jeunes, est-ce que ça va pour le moment? Tibouni. Les jeunes. OK? Oui, c'est bon. Oui. Essayez de me suivre. Allez, les bêtes, même les amis où je douche le ftor, c'est pas grave. Ça, c'est plus important. Les ondes mécaniques, on a trois types d'ondes mécaniques. On a le premier chapitre, c'est les cordes vibrantes. Pourquoi une onde mécanique? Parce que tout simplement, l'onde diali, elle va se propager dans une corde. Maintenant, donc, je ne sais pas, est-ce que vous avez crossfit. Je sais que l'affaire est de bouger des cordes. Les gens qui aiment chiano, ok? Si vous allez remarquer, quand tu vas faire le mouvement, tu vas créer l'onde, tu vas faire une perturbation de la corde, automatiquement, tu vas voir une bosse. Comme je m'appelle une bosse. Une bosse, c'est. Je ne sais pas que je suis là. Alors, tu te le long de la corde. Donc, automatiquement, dans ce cas, on va dire qu'on a un phénomène physique qui se déroule dans notre corps. Le phénomène, c'est une onde. Donc, une onde, elle se propage dans une corde. Une onde aussi, une onde mécanique, elle peut être une onde acoustique. C'est dans le cas d'une onde dans un fluide, qui m'a dit le coup. Et le troisième type d'onde, c'est les ondes dans les solides. Maintenant, dans un solide, maintenant, dans les milieux élastiques. Donc, c'est le premier type d'onde. Le deuxième type d'onde, c'est les ondes électromagnétiques. Où il y a la différence c'est qu'une onde électromagnétique, elle ne nécessite pas forcément. Elle ne nécessite pas forcément, les jeunes. Elle ne nécessite pas forcément. Elle se propage dans un milieu matériel, elle se propage dans le vide. Attendez un exemple d'une onde électromagnétique dans le vide, une onde qui fait une partie électrique et une partie magnétique. Voilà. lumière. Donc, la lumière du soleil. Mais c'est l'élément qui va rayonner. Donc, la lumière, il y a une onde électromagnétique. Donc, elle peut se propager dans le vide. Les ondes électromagnétiques, elles se propagent dans des milieux hors que le vide. Un exemple, les jeunes. Je vais vous donner un exemple Par exemple, إذا نقول لك نعطي لك بلاسما. Le plasma. Plasma, automatiquement, تجي في راسك تلفزيون بلاسما. تقول لي في وقتنا حنا كان عندنا تلفزيون بلاسما. واش نقول لك علامه لي جان بلاسما ما راهيش ماركه تاع تلفزيون. بلاسما سي لا ماتيير اللي elle compose le téléviseur هذاك. Le plasma, en fait, les jeunes, automatiquement, باش نفهموا باللي هو وسط مادي. Le plasma, c'est un milieu matériel. Au fond, c'est un gaz. Avec le gaz, chaque particule, elle va s'ioniser. Automatiquement, il y a une particule, مثلا, un électron, et automatiquement, le reste, il y a un ion. معناتها إذا يقول لك مثلا وشنو هو le plasma, نشوفوه إن شاء الله في les ondes électromagnétiques. Le plasma, c'est une purée. Une purée
واش فيها هذيك لا بوري فيها des électrons et des ions فيها une quantité تاع les électrons et une quantité تاع les ions la quantité هذيك حتكون متساويه ومن بعد je vais expliquer pourquoi كاين اللي يحقوا les ondes électromagnétiques parce que là c'est des choses plus en détail حاب يقول لنا هنا واش حبيت نفهمكم au début que l'onde elle peut être mécanique إذا تسحق milieu matériel et elle peut être électromagnétique إذا مثلا تسحق وما تسحقش في حالات تسحق كيما le plasma etc comme on va voir في le chapitre الأخراني et تقدر تسحق par exemple le cas تاع plutôt ما تسحقش dans le cas تاع la lumière. Alors les jeunes, si ça c'est ok, les jeunes, il y a une autre chose اللي لازم تعرفوها اسمع après ما فهمتوا bon خاوتي انا j'ai l'habitude نكتب parce que راه هذه c'est une tablette ok اللي راكم تشوفوا l'écran اللي راكم تشوفوه c'est une tablette graphique mais vu que tout est préparé وهذا الشيء يضيع لنا وقت في باطل ياك تسمحوا لي انه راني نكسبليكي لكم بلي فيديو اكسيتيرا باش هكذا ما نضيعوش وقت وميكسكوزري داكوغ لي جون اسمع alors les gens شوف les ondes الثانيك نقدروا نقسموهم الى قسمين عندك les ondes progressives وعندنا les ondes régressives les gens ما نكسروش راسنا بزاف انا ما نحبش نكسر راسي بزاف خذ la direction de propagation خذ l'axe OX خذ l'axe OXX' شت la direction تاع OXX' l'onde ديالي اذا تروح في نفس الاتجاه تاع OX هنا نسمي لوند هذه بروغريسيف اذا راحت في لو سونس انفيرس نسميها ريغريسيف يعني خوتي العزاز هنا باش ما تتوسوسوليش هذه ما راهي الا ديفينيسيون داكور تسمى انا جي كو اذا لوند تاعي elle se propage dans le sens direct معناتها مع اكس نقولها بروغريسيف اذا لو سونس انفيرس نقولها ريغريسيف. Alors, normalement, c'est pas quelque chose de difficile. D'accord? Pour le moment, مازال ما صعبناش الأمور. نروحوا تانيك لي زوند نزيدوا نقسموهم إلى دو فامي. ليش على فكرة راني نسهلكم باسكو هذه سي لا بارتي انتروداكسيون. راني نسهل لكم لو ماكسيموم لو شابيتر هذا باش نتوما ما تعانيوش. باسكو عبالي باللي ما راكوش فاهمين بيان باسكو ابارامون شغل الحالة راهي ce qui se donne donc في les écoles. C'est juste des définitions et des formules. On va essayer d'expliquer بشوية كما يقولوا بلاتي كما يقولوا لهم. Alors, les ondes toniques, on peut les diviser en deux parties. On a une onde transversale et une onde longitudinale. Alors, où est la différence entre les deux? Avec ça me casse la tête de les يخرجوا. Bon, on le faisait باش نقول لكم. Parce que ça يدخلوا يخرجوا وراني نحط الماكس. Je sais pas, je peux arrêter les invitations. Alors, on continue. Donc, on a les ondes transversales et les ondes longitudinales. Alors, où est la différence بيناتهم? Alors, أنا ما نوريلكمش la définition parce que c'est pas ça le plus important. نبدأ le cas numéro 1, c'est le cas تاع l'onde transversale. Alors, مثلا خذوا عندكم une corde خذوا مثلا اكزامبل راكو مثلا في العيد الكبير شريتوا une corde تاع ذبيح كوردة تاع الذبيح هذيك الكوردة تاع الذبيح هذيك واش درتوا نطوا وشتو جامي ما جاتكم في الراس زعما تشدوا كوردة تاع الذبيحه وديروا لها هكذا زعما ديروا لها تكريو اون سيغتان بيرتورباسيون في هذيك لاكورد بون جو سي دوك بداو تقولوا لي جامي ما درناها ماناش مهابل معليش انا هو المهبول دونك كون جو في كريي هذيك لا بيرتورباسيون هذيك لا بيرتورباسيون elle va se propager le long de la corde تسمى انا جو في شوفوا ايماجين بلي في لو طون تي ايغال 0 هذه لا كورد اللي راني مديسينيها راني شغل هذه هي اليد ديالي راكم تشوفوا هنا هذه هي اليد ديالي اصبر نسي نديسيني اليد هذه لا الستيلو هذا من داك يدير لي الهدات فوالا هذه هي اليد ديالي هاي اليد تاعي دونك انا اوتوماتيكمون سكو جو في فير جو في كريي اون سيرتان بيرتورباسيون في هذاك لو بوين اوكي ومن بعد كون جو في كريي لا بيرتورباسيون عندي اون بوس راكم تشوفوا دونك لوند هذيك سي اون بوس كي va se propager le long de la corde وشنو هي لا ديفينيسيون تاع ترانسفيرسال
Très bien. Alors, remarquez حاجة. أنا حنلون en rouge. شوفوا مليح. حنلون en rouge un point de la corde. OK. حنلون en rouge un point de la corde. صح. Donc, automatiquement, le point de la corde, je vais essayer de l'étudier le temps T0 ou un temps T supérieur à T0. Remarquez où il sera le point هذا. Le point هذا راهو يطلع ويعاود يهبط. شفتوا من لي جان؟ لو بوين هذا كي تجوز لوند عليه راهو يطلع ويعاود يهبط. اساكو تبعوا معايا لي جان. دونك لي جان تسمى راهو يطلع ويعاود يهبط. دونك remarquez bien واحد العفسه. je vais définir واحد العفسه جديده ثاني. داكور. je vais essayer de définir واحد العفسه جديده اللي يقولها la perturbation ولا le déplacement de chaque point. alors انا chaque point واش حيصرى له ان ديبلاسمون اللي هو اللي راني راسمه لكم دوك لهنا. هذا راه عنده ان ديبلاسمون اللي راني وريته لكم دوك بلا فلاش نوار. هذا لو ديبلاسمون هذا يعني باغ اكزومبل لو ديبلاسمون او هذا تاع لا كورد il peut être défini par rapport à n'importe quel point de la corde. Est-ce que vous êtes d'accord avec moi? تسمى نقدر نخير ان طون تي تسمى نخير ان طون تي 1 ونخير un point x1 ونشوف le déplacement تاعي u1. Est-ce qu'on est d'accord les gens? Est-ce qu'on est d'accord avec ça? C'est moi, ce que je vais faire. Je vais choisir un temps t1, un point x1 et aussi نشوف شحال تكون la perturbation ديالي. انت par exemple tu vas créer l'onde ديالك. L'onde تاعك elle va se propager. بصح انا نسيي نصور un temps t1 ou une position x1 ونشوف le déplacement ديالي. راكم معايا لي جان؟ باسكو بور لو مومون شغل راني نحس روحي شغل رانا معاك لا ماشي بارتيسيبي معايا في الشات ما ديت موا جونغ جوست وي و نو اكسيتيرا باش نعرف هذا معك. المهم وعلاش قلت لكم هاد لانفورماسيون هذه اللي اوتيل من ناحيه انه لا ديفورماسيون هذه تمثل ولا لو ديبلاسمون هذا ولا لا ديفورماسيون تمثل لي لا فونكسيون u. Donc, la fonction u هذه اللي هي la déformation ou le déplacement حتكون en fonction de x et de t. C'est normal. وعلاش؟ parce que automatiquement elle est définie à un temps t. ما باليش انا دوك انا imagine انا نحب نشوف لا كورد انا كرييت لوند à un temps t0 ومن بعد انا نحب نشوف لا كورد à un temps t1. اوكي. ونشوف لا بوزيسيون تاع لو بوين x1 n'importe quel point x1 كيما لهنا مثلا لهنا شفت لو بوين هذا. شفت بلي لو بوين هذا عنده ان ديبلاسمون. بصح لو كان شفت لو بوين هذا في هذا لو طون تي هذا لو بوين هذا ما عندوش ديبلاسمون تاعو لي نول. اوكي لي جان سما اوتوماتيكمون جو دوا شوازير لو بوين ديالي صح. لي جان واش راكو ترماركيو باش ما نبعدش بزاف من المفهوم راكو ترماركيو بلي لا ديفورماسيون elle est perpendiculaire à la direction de propagation les jeunes parce que je dois définir un autre truc les jeunes. لوند هذه لي جان شتو لا بوس هذيك الحدبه ولا لا بوس هذيك راكم تشوفوا بلي تتحرك بارابور ا اكس. اسكو راكم معايا؟ دونك هذيك لا بوس هذيك راهي تتحرك بارابور ا اكس. دونك فو فوي كو توت لا بوس كاع هذيك لا بوس كاع راهي تتحرك سولون اكس بصح شاك بوين دو لا كورد راهو يتحرك بارابور ا ايغريك. سما كي جوز لوند chaque point de la corde يطلع ويعاود يهبط ولا كيما يقولوا له لو هرنا يعاود يهود. سما automatiquement les gens la déformation et la direction de propagation sont perpendiculaires les jeunes. Sema automatiquement on dira que déformation perpendiculaire à la direction de propagation et donc l'onde taille elle est transversale. OK les jeunes? C'est ma déformation et direction de propagation perpendiculaire. نقولوا باللي l'onde taille elle est transversale. نزيدوا نشوفوا تانيك le deuxième type d'onde c'est l'onde longitudinale. donc الانسان اللي راهو حافظ يقول لك مسيو وي مسيو باينه ما تعيناش دونك انا نعرف سي يكونوا ديريكسيون دو بروباغاسيون مع لا ديفورماسيون يكونوا سولون لو ميم اكس معناتها يكونوا باراليل. ما كاش مشكل خويا العزيز بصح لازم تكسبليكيها لي خويا العزيز نكسبليكيوها بلا فيديو تاع مقبلات. انا هذه سي ان تيب
c'est une onde acoustique. Et une onde acoustique, c'est une onde longitudinale qui met une onde dans les solides. Mais on va prendre le cas d'une onde acoustique. Remarquez quelque chose. Remarquez quelque chose. Les particules هادو راهم مصطفين راهم دقيقة ما بيش اسكو يدمرها ديريكت جو سي با واش يقول يدمرها ديريكت قصدي يدمري ديريكت يدمري ديريكت اوكي alors je continue قلت عندي les particules تاوي remarquez bien la perturbation هاد المرة كيفاش حتكون باسكو علاش la perturbation c'est la particule هذيك le point هذاك كيما شفتوا chaque point de la corde يتحرك هنا chaque particule حتتحرك اوكي وشوفوا الحامل اللي راهي تتحرك عليه لا بارتيكول ديالي هاي شوفوا مليح دوك لهنا l'expérience هنا شوفوا مليح la direction l'onde تاعي elle se propage par rapport à l'axe X راني نهضر على l'onde acoustique les jeunes essayez de suivre l'onde acoustique c'est une onde longitudinale معليش possible ليا la question راني نقرا les messages les jeunes ربي يهديكم على بالي نقول لكم اكتبوا لي دونك رانا نشوفوا لهنا باللي نعاود نوري لكم برك هاد لا بارتي رانا نشوفوا باللي la perturbation elle se fait par rapport à un axe اللي هنا دوك انا اللي حنسقسيكم اي بصح كاينه حاجه اللي لا ديريكسيون دو بروباغاسيون تاع لوند راني نشوف بلي لوند ال سو راهي تكون بارابور لاكس اكس مثلا اذا لاكس اوريزونتال هو لاكس اكس معناتها لا ديريكسيون دو بروباغاسيون راهي بارابور ا اكس معليش راكم شفتوا لي لا فيديو ديكسبيريونس هاي نشوفوا دوك لهنا هذه alors هنا مثلا on va représenter exactement le phénomène اللي وريته لكم دوك في لا فيديو imaginez ناخذوا un temps t égale à 0 ولا t 0 راهم لي بارتيكول تاعي راهم مصطفين راهم الاز راهم غوستو واحد ما راهو يديرونجي في لي بارتيكول داولي كل وحده راهي في بلاصتها اوكي بصح quand je vais créer la perturbation à travers le haut-parleur هذا واش حترماركيو بلي لي بارتيكول تاع الصف الاول هادو لي بارتيكول تاع الصف الاول اوتوماتيكمون تحركوا او ils ont changé de position علاش باسكو ومن بعد في لي زوند اكوستيك حنمد لكم ان بتي بو بلوس دو ديتاي اللي ما حاش نعطيه دوك باسكو علاش باسكو سا فا اون فا بروند بوكو دو طون ريماركي بلي لي بارتيكول تاع الصف الاول يقتربوا من لي بارتيكول تاع الصف الثاني اي اوتوماتيكمون لا ديستونس هذيك حتنقص اي اوتوماتيكمون لا بريسيون حتزيد هذه نورمالمون تشوفوها في لي زوند اكوستيك دونك يورا اون زون دو بريسيون المهم انا واش يهمني باللي شوفوا مليح لي جون يهمني حاجه شباب بزاف اللي هي لا ديفورماسيون اون فيت لا ديفورماسيون هذه سي لا ديستانس تاع كي يعني سي لا ديستانس تاع chaque particule par rapport à sa position d'équilibre remarquez حاجه ياك نورمالمون قريتو فيبراسيون مليح ديروا بالكم باللي chaque particule كانت في une position d'équilibre هاي position d'équilibre ومن بعد لا بارتيكول تاعكم هذه اتحركت دونك اوتوماتيكمون باش نعرف لو ديبلاسمون تاع لا بارتيكول لا ديفورماسيون تاع لا بارتيكول لازم نحسب هاد لا ديستانس دونك لا ديستانس هذه هي لا فونكسيون يو اكس تي دونك اللي هو لا ديفورماسيون تاعي وعلاش نسقيلها لا ديفورماسيون ولا لو ديبلاسمون باسكو لو ديبلاسمون هذا سي لو موفمون il va étudier quoi c'est la position de la particule par rapport à l'équilibre. Et on va étudier le déplacement. Et le déplacement, les cordes vibrantes, il va dépendre de X et il va dépendre de T. وعلاش Imaginez, أنا بدوك لهنا حبيت نشوف le fluide تاعي في un temps T1 اللي هو هذا اللي راهو قدامكم هنا. C'est un temps T1. في le temps T1 les particules تاعي راهم هكا. معليش. مش حاجه ديفيسيل لي جون مش حاجه ديفيسيل ما نضيعوش بزاف الوقت معليش الوغ راني نشوف بلي صغار اللي يفهموا لكم مليح تاع روحوا جوز الوغ قلت لك بلي هادو لي بارتي هادي ايماجيني هادي بارتيكول تاعك في لو طون تي زيرو
وهادو البارتيكول تاع الصف الاول اللي كانوا في الصف الاول هادو يعني لي ميم كو هادو ولكن هادو في لو طون تي 1 اوكي. انا واش درست شتي كيما درست هنا لا بيرتورباسيون تاع شاك بوين دو لاكورد. هنا شاك بارتيكول عندها لا بيرتورباسيون ديالها تسمى عندها لو ديبلاسمون بارابور ا سا بوزيسيون ديكيليبر. وشنو هي لا بوزيسيون ديكيليبر؟ سي كي كان الفلويد او روبو. شتي الفلويد كي يكون قاعد ما ديري له والو ما تكريش اون اونت فيه تسمى الفلويد او روبو تسمى البارتيكول راهي في لا بوزيسيون ديكيليبر ديالها اوكي. لا ديستانس بين لا بوزيسيون جديده تاع لا بارتيكول اي لا بوزيسيون ا ليكيليبر هو لا ديفورماسيون ديالي. هي لا ديفورماسيون ديالي. اسكو اوني داكور؟ اساكي معايا؟ سي كيما كنا نقولوا لا ديستانس بين لا بوزيسيون جديده تاع لو بوين اللي راهو اون روج اي لو بوين وين كان هنا هذه كي كان هنا هي لا ديفورماسيون ديالي. اساكي معايا؟ دي 1 بي 3 هذه هيا هيا بون ابارامون ما يسمع. anyway بون راني معاك وهذوك لي زيطوال هذوك ان شاء الله ما يخبوا فايز انت. اوكي ولاد تفضل مش طفلاش. خايم راني صايم اللهم اني صائم خطا الو ديزولي. المهم anyway جالي فيغ ان كلاش مي بون بور لو مومون مازال ما تعرفونيش مليح. دونك قلت لكم هنا الديفورماسيون هذه alors la déformation هذه donc sans rentrer trop dans les détails واش اللي ماركيتو هذه المره لي جان la déformation et la direction de propagation كيفاش راهم la déformation et la direction de propagation كيفاش راهم s'il vous plaît. Très bien. La déformation et la direction de propagation désactiver par le micro. اكيد لا دير ماشي لو ميم سونس باش ما نغلطوش المفاهيم نقولوا باللي راهم دون سور لو ميم اكس ولا راهم على نفس الحامل باسكو لو سونس هو الاتجاه. انا نهضر على الحامل برك. دونك نشوفوا باللي لا ديريكسيون دو بروباغاسيون اي لا ديريكسيون دو بيرتورباسيون d'accord la direction de propagation et de déformation راهم على نفس الحامل et donc automatiquement on dira que l'onde تاعي elle est longitudinale. معناتها واش لازم تفكروا لي جان هنا راني فهمت لكم بالاكسبيريونس فهمت لكم باللي l'onde elle est dite transversale الى la déformation elle est perpendiculaire à la direction de propagation اذا تكون باراليل هنا نقولوا بلي لوند تاعي elle est longitudinale. alors les gens الريتم هذا اسك صافا اسك on peut continuer parce que je veux pas perdre mon temps. هيا les gens راني حاب نعلمكم انا هيا سي بون هيا لي جان انا صايمين من نقدروا لها دونك اللي راهو يجي يشوف شغل نيتفليكس انا مانيش نيتفليكس سيل فو بلي بروني فوي ستيلو كدا بداو تخدموا معايا بداو تكسروا راسكم. هيا لي جان هيا كوراج. alors la longueur d'onde هذه لي جان هذه ماشي حاجه ديفيسيل بزاف. la longueur d'onde c'est la distance entre deux maximums successifs d'accord deux maximums successifs واش حب يقول كيما راني مديسيني لهنا. si on prend ce maximum le maximum اللي حيجي موراه c'est هذا ولا c'est la distance entre deux minimums successifs si vous voulez. وهاد لافورماسيون هادي تفكروها مليح باسكو من بعد يا حسره كي نبدا نديسيني في اوسيلاسيون ليبر وكذا on aura besoin de cette information. La longueur d'onde c'est la distance entre deux maximums successifs. bon les jeunes نتوما كي كنتو تقراو في الاس 3 هذه لازم يقولوها لكم ثاني. لو كان عندك هنا ان غراف اس en fonction de x باسكو لهنا زعما اس دو اكس تي ولا S de X, mais exemple S de X, ok, en fonction de X. هنا نقولوا باللي عندي la longueur d'onde lambda, parce que lambda c'est des mètres. بصح لو كان en fonction de T, يعني en fonction du temps, lambda تاعي واش تكون هي؟ excellent الله ينور على هذيك الفم هذا يولي الدور
T. تسمى يولي الدور T parce que عندنا الدور T c'est temporel. تسمى c'est des secondes. OK les gens. كيما كنتو ديروا par exemple في S3 كي كنتو تسحقوا les graphes T en fonction plutôt le graphe زعما تاع une variable généralisée en fonction de T. D'accord? Surtout par exemple le cas تاع régime amorti maintenant. Pseudo-périodique, critique, etc. المهم on va y revenir Inch'Allah. Après le S4 Inch'Allah, je vais refaire une petite révision du S3 بإذن الله. Et sachez que Tanik, bon, à la fin de la séance, je vais vous le dire tout ça. Les gens, nous à la prochaine étape. La prochaine étape, Tanik, مهمة بزاف. Alors, هنا حنوض باش تسمعوني مليح. Alors, en fait, نتوما كي كنتو في هذه جامي ما دايرها لكم تاع النوض اكسيتيرا معليش يا جان تولفوني برك. كي كنتو في الاس 3 شفتوا باللي لو سيستيم تاعكم كي يمد لكم ان سيستيم فيبراتوار هذاك لو سيستيم il est caractérisé par une équation كيفاش نقول لكم par une équation ولا par une équation différentielle ولا نقولها تانيك l'équation du mouvement تشفاها ولا ما تشفاوش. Donc, le mouchkil d'Yali, c'est que donc, le chapitre t'as les ondes aussi indique une équation. Indique une équation qui va caractériser le mouvement à chaque point de la corde ou à chaque particule fluide, etc., etc. Donc, le mouchkil d'Yali, ça va être de trouver l'équation différentielle. Mais ça, les jeunes, l'équation différentielle, le cas t'as les ondes, ça va pas être une équation, une EDO, une équation différentielle ordinaire. Le problème, ça va être une EDP. Donc, c'est la seule différence. Mais bon, je vais vous dire, إذا شفتوا une EDO, شفتوا l'EDO تاعي une EDO, équation différentielle ordinaire. اللي قريتهم العام اللي فات. La solution تاع une EDO, c'est une fonction à une variable. مثلا f de x. بصح la solution تاع une équation aux dérivées partielles, c'est une fonction à plusieurs variables. f de x, y, z, t, etc. OK? Donc, هذه هي la seule différence بين une EDO et une EDP. Donc, une équation différentielle aux dérivées partielles. وعلاش راني نقول لكم هكا وما نخلعكمش بزاف باسكو malheureusement ولا heureusement هذا يمثل le dernier chapitre تاع analyse اللي حتقراوه هذا العام اللي هو les équations aux dérivées partielles. Donc, ماذا بكم كونسونطريونا مليح مع هذا le chapitre ان شاء الله. Alors, on continue. قلنا باللي le mouvement de chaque élément de la corde, مثلا نبداو بلا corde ولا كيما وريتكم le fluide de chaque point de plutôt de chaque particule du fluide. Avec le mouvement هذاك, il doit être caractérisé par une équation, وعلاش؟ Parce que le but ديالنا c'est de calculer la déformation. Je te dis que la déformation UXT, la déformation UXT هذيك البيت تاعنا نسيو نحسبوها نسيو نشوفوا واش تساوي. زعما اذا نخيروا un point X et on choisit un temps T نقدر نعرف كيفاش نقولوا نقدر نعرف لو ديبلاسمون ديالي. كاين دي étudiants يبارك ما فهمونيش دوك لغويا. En fait, واش حبيت نقول لكم نخيروا un position X et un temps T. Imaginez هاد l'expérience. هذا لو طون T1. زعما انا خيرت لو طون T1. اوكي زعما هذا هو لو طون T1 باش تشوفوا مليح واش راني حاب نقول دوك باسكو سي تري امبورطون. اوكي وسيو تبعوا معايا. دونك هذا ايماجيني لو طون T1 وما تتعياوش لي جون سي فو بلي ما تعياوناش. Je vais faire la capture de ça. شوف imaginez هذا لو طون T1. انا ناخذ لا بوزيسيون X1. هي شوف هذه صوتات لي معليش انا ناخذ لا شوف راني نكتب هنا ما يدير لي هنا راه برك صبرت شو نحي هذا بالك واخا سبحان الله عباك دي فوا في هذه الدنيا rien ne marche comme prévu. Anyway, est-ce que ça va pas me casser la tête d'eau?
Ça, très bien. أنا نخير معليش. Alors, أنا نخير la position x1. OK. أنا je vais choisir la position x1. Très bien. Et je vais choisir le temps t1. C'est le temps t1 اللي راني حبست فيه la vidéo. OK. لو كان نشوف le temps x1 نقدر نحسب le déplacement ديالي. C'est le déplacement par rapport la position d'équilibre. C'est parce que la particule تاعي كانت هنا. Le déplacement par rapport à la position d'équilibre. OK معايا les gens. هذا مثلا راني خيرت le temps t1. لو كان نشوف les particules هادو نشوف باللي les particules هادو مازال ما بوجاوش. سما le déplacement تاعهم il va être égal à 0. les particules هادو مازال ما بوجاوش le déplacement تاعهم égal à 0. سما automatiquement au temps t1 c'est juste les particules تاع الصف الاول اللي هما هادو اللي صار لهم un déplacement. اوكي بصح لو كان مثلا نروح نخير un temps t différent de t1 سما مثلا هاني مثلا فوالا اوكي نحبس لا فيديو تاعي هنا مثلا حنرماركي باللي لي بارتيكول تاع الصف الاول راهم ولاو لا بوزيسيون ديكيليبر دونك لو ديبلاسمون تاعهم يولي نول لي بارتيكول تاع الصف الثاني ديبلاسمون نول لي بارتيكول تاع الصف الثالث لو ديبلاسمون الي نول بصح لي بارتيكول تاع الصف الرابع اللي كانوا في لو طون تي 1 ما بوجاوش في لو طون تي 2 راهم بوجاو دونك اوتوماتيكمون le déplacement هذا c'est une fonction qui est en fonction waouh le français تاعي magnifique c'est une fonction اللي راهي بدلالة كاموفليتها بالعربية اللي راهي بدلالة la position x et le temps t. les jeunes est-ce que معايا pour le moment معايا les jeunes لاباس انت Ça va. Bon, Cyril, عندك un problème de micro, donc غير ما t'activer, je pense que ça va créer des vibrations. Alors, صح. إذا راكم معايا وعباك شحال بصح غاتني عمري في حاجة هذوك اللي ريفوزيتهم كاع عبالك شحال سي لازم نصيب سوليوشن والله راه لازم وكانكش ما عندكم سوليوشن هكذا ما على باليش ديروا لهم سيونس في الشيخ ولا باغ اكزومبل واحد يفتح جوجل ميت عنده يفتح الميت عنده تسمى نبعث له شغل دوك نسي نشوف هاد لا سوليوشن تاع يفتح عنده الميت تسمى يخدم بلا كونيكسيون ديالو مي هكاك دوك نشوف جو في اسي دو ريفليشير باسكو بروبليم الوغ ولي عنده سوليوشن يبعث لي في البريفي داكور anyway باسكو غادوني مانيش حاب يشوفوا الانجسترمون نحب يحضروا الوغ le DP هذه alors هذه ليكواسيون ديفيرونسيال هذه اللي راهي قدامكم هي خوتي العزاز هاد لا فورم هذه باسكو لو دي بي سي كوا اون دي بي اذا مثلا اون دي او يعني ايكواسيون او ديريفي اوردينال سي اون ايكواسيون وين عندي اون ديريفي بارابور ا اكس مثلا زعما دي اي سور دي اكس زائد y égale à 0. هذه c'est une EDO. وعلاش؟ Parce que la fonction تاعي elle dépend d'une seule variable. La fonction ديالي elle va dépendre d'une seule variable. Elle dépend pas de deux variables. Et إذا remarquez هذه شوية مات خوتي اسمحوا لي ندغدغكم شوية في المات. هذه c'est une dérivée droite. هذه نديروها كي تكون la fonction تاعنا une seule variable. تسمى نديريفيو لا فونكسيون هذيك اللي اصلا فيها اون سول فاريابل اذا لا فونكسيون تاعي فيها دو فاريابل ما عنديش الحق ندير الديريفي هذه نرجعها ديريفي معوجه ايماجيني كو حنقول لكم اكزامبل ما تضحكوش ايماجين راجل عنده مراه وحده صافا يكون عنده زوج نساء مسكين يعيا يتكربه ظهره يتكربه مسكين تالمو المشاكل تسمى هذه هي سي سا لو بوت تاع لا ديريفي بارسيال. Donc, on applique la dérivée partielle dans le cas des fonctions à plusieurs variables, d'accord? C'est l'équation de propagation du nombre. Donc, c'est l'équation de propagation du nombre, d'accord? C'est l'équation de propagation du nombre. واحد ما يضحك والو كاع كريسبيين كاع راهو غالبكم راه بس والله ما فهمت الاكزامبل تاع كي زعما هذه وهذه ما فهمتهاش ودي وشنو فهم قلت لك برك باللي كي تكون فونكسيون اي سول فاريابل دير لا ديريفي هكذا ديريفي دروات وكي تكون فونكسيون ا بليزيور فاريابل تولي هكذا
تولي معوجه سي تو كيما راني كاتبه كي زعما معوجه تولي منا في سي بون لا تولي ديري الكتابه تاعها تكون هكاك اوكي سي بون تولي بدي هذه لا فورمولا راك دايرها في كادر اي والله دونك هذه لا فورمولا اللي راني كاتبها لك في الكادر حنديمونطريها في شاك شابيتر اوكي حنديمونطريها في شاك شابيتر في لي كورد فيبرونت في لي زوند اكوستيك هذه هي اللي تقولها ليكواسيون دالومبير ايكواسيون هذه هي ليكواسيون دالومبير هذه هي اللي تعرفوا اسمها بصح ما تعرفوش كيفاش عامله بصح لي جون هذه لي جون بصح هذه ليكواسيون هذه نولي نديمونطريها في شاك شابيتر بصح لا فورم جينيرال ديالها سي هذه c'est la dérivée seconde de U. Donc, U, c'est une fonction à deux variables. هي لا شتو الU هذاك اللي وريته لكم هنا اللي هو لا ديفورماسيون تاع ان بوين تاع لاكورد في ان بوين اكس اي ان طون تي ولا في لي زوند اكوستيك اكسيتيرا اللي فهمته لكم دوك لا ديفورماسيون هي لا سوليوشن تاع هاد ليكواسيون سي لا سوليوشن تاع هاد ليكواسيون ديفيرونسيال اوكي بصح ليكواسيون هذه سي اون او دي بي دونك راكم تشوفوا بلي فيها دي ديريفي بارسيال بون لو دي بي هذه ما تخلعكمش بزاف pour le moment نشوفوها elle est belle elle est magnifique mais ومن بعد ان شاء الله حنديروا لا ديمونستراسيون ديالها باذن الله الحاجه اللي لازم ترماركيوها ثانيك اذا بغيتوا زعما عندكم الفي واش هو لو 1 sur v au carré ولا مثلا لو في هذا الفي لو في هذا سي لا فيتيس دو بروباغاسيون لي جون دوك لهنا لازم ديروا اون ديفيرونس entre la vitesse de propagation et la vitesse particulière. Donc, on a la vitesse de propagation, on a la vitesse particulière. Où est la différence بيناتهم? La vitesse de propagation, les jeunes, شتو l'accord ديالكم مثلا c'est la vitesse تاع كاع هذا. شتو la vitesse تاع هذا لا بوس هذه لا بوس كي تتحرك. بون علاش راني نكسر راسي؟ نوريكم une petite vidéo d'expérience نوريكم une corde qui تتحرك نوريكم une corde vibrante نوريكم une معليش c'est pas ça je voulais pas ça سبحان الله première vidéo طيح c'est la vidéo باش تشوفوا بلي ما كنتوش تشوفوا بركا toutes les vidéos sont disponibles دقيقه je vais essayer de vous donner un exemple simple تاع une vidéo d'expérience غدوه ان شاء الله كي نديروا لا سيونس تاع غدوه je serai plus ماشي je vais préparer les vidéos اللي عندي كاع je vais essayer de voir هذه مثلا on va prendre n'importe quel exemple d'accord باش ما تلفلكمش on va prendre هاد l'expérience اللي حنشوفوها من بعد اللي هي l'expérience de Meld اللي ان شاء الله حنشوفوها في لافان تاع لو شابيتر هنا مثلا اوكي اصبر شوف الله سمحوا لنا لا كونيكسيون يا حسرتها على لا كونيكسيون تاع الجزائر فوالا هنا مثلا ريماركي اصبر شوف شويه تسقم لا كونيكسيون فوالا اوكي الوغ هنا مثلا ريماركي بلي انا جو في كريي اون اوند اوكي جو في كريي اون اوند تاعها دونك عندي لوند ديالي ريماركيو افسا انا ما نسيوش نتفلسفوا بزاف اوكي دوك نوريكم افسا اكزاكت واش حبيت تفهموا انا اسطون برك جينا لا فيديو نديرو اون بتيت كابتور ديكران هادو مول البنات كاع راهم يشوفوا دوك سميرة تي في باش يوجدوا الفطور على بها كونيكسيون ثقيله كونيكسيون قلو واش كنت نسحقها فوالا نحبس لاكورد لهنا نحبس هاد ليكسبيريونس نحبسها هنا معليش راهي تبان لي شويه لاكورد مثلا نشوفوا لاكورد مثلا كنت تشوفوا لاكورد تاعي الحاجه اللي لازم تفهموها سي كو لا بوس هذيك هاي لاكورد
راكم تشوفوا لاكورد ديالي. هاد لا بوس هادي راكم تشوفوا هذيك الحدبه اللي كنت نديسينيها لكم اللي يتحرك بارابور اكس. هاد لا بوس هادي كومبليتمون راهي تتحرك على فيتيس في. هادي راهي تتحرك على فيتيس في. بصح عندي اوسي لا فيتيس او بوين اللي هو لا ديريفي تاع لو ديبلاسمون، سما هو دي دو اكس ديريفي تاع او بارابور ا دي تي. هذه وشنو هي لا فيتيس تاع شاك بوين دو لاكورد. هنا روماركي باللي شاك بوين دو لاكورد، هاد لو بوين مثلا، هاد لو بوين، هاد لو بوين، هاد لو بوين، هاد لو بوين عنده تانيك اون فيتيس، بصح لا فيتيس تاعو راهي بارابور ا ايغريك، راهي بارابور ا ايغريك. tandis que la vitesse v هذه grand v اللي هي c'est une vitesse constante راهي par rapport à x. donc automatiquement واش لازم ترماركيو لي جون والعفسه اللي ما لازمش تغلطوا فيها، c'est que عندي deux types de vitesse. عندي la vitesse v هي la vitesse de propagation، سما مثلا عندك une corde ديرها une perturbation فوالا عندك بون ماشي ماشي تحفظوها فهموها، c'est que عندك une corde créer une perturbation et هذيك لا perturbation هذيك الحدبه ولا لا بوس هذيك كومبلي العروره سي فو فولي راهي elle se propage à la vitesse grand v اللي هي قدامكم. بصح chaque point de la corde شفت البوين chaque point de la corde كي يطلع ويهبط chaque point de la corde à un temps t عنده une vitesse u point، سما c'est la vitesse تاع le point تاع un seul point de la corde. est-ce que راكم معايا pour le moment؟ est-ce que ça va pour le moment؟ est-ce que ما كاش est-ce que ما كاش problème entre les deux ok surtout entre les deux. مسيو ماهمش نفسهم نورمالمون. وشنو؟ فيتيس دو بروباغاسيون فيتيس دو بارتيكول. اي والله ما راهمش نفسهم، سي با لا ميم. دونك لا فيتيس دو بروباغاسيون قلت سي لا فيتيس تاع لا لوند كي تتحرك بارابور ا اكس، ولا فيتيس دو disons la vitesse u point c'est la vitesse de chaque point de la corde كي يطلع ويعاود يهبط. لوند اون جلوباليتي زعما ناخذوا لا كورد فيبرونت باسكو هذه اللي تجيكم سهله دوك باش تخدموها معايا. لوند اون جلوباليتي يعني الحال لا بوس هذيك تتحرك بارابور ا اكس avec la vitesse v c'est une vitesse constante. بصح chaque point de la corde كي يطلع ويعاود يهبط دونك راهي يتحرك على فيتيس او بوين. نعطيك اكزومبل سامبل الله اعلم بون جو سي كو جامي ما درتوها في حياتكم. انا درتها مثلا دير اون بنوار حوض مائي دير فيه الماء تعمرو بالماء، ولا تكون باغ اكزومبل في البحر، تكون في البحر ودير لا بلونش تعرف شنو معناتها لا بلونش اللي يعرفوا يعوموا بيان سور. شفت الفاغا كي تجوز عليكم لا فاغ كي تجوز عليكم، لا فاغ خفيفه ماشي هذيك اللي تقلبكم، لا فاغ كي تجوز عليكم خفيفه ما ترماركيش بلي تطلعوا وتعاودوا تهبطوا automatiquement نتوما vous êtes la particule. la vitesse تاعكم كي طلعتوا عاودتوا هبطوا هي la vitesse u point et la vitesse تاع la vague اللي جازت هي la vitesse v. هذا ما كان. السلام عليكم. راني عطيت لكم اكزومبل ما كاش منه. اوكي لي جان صح. دوك البروبليم تاعي سي كو هاد ليكواسيون ديفيرونسيال هادي ولا الاو دي بي هادي عندها اون سوليوشن. لي جان المشكل ديالنا دوك سي كو لا سوليوشن ديالها خاوتي العزاز سي اون سوليوشن اللي نورمالمون حتقراوها في لو ديرني شابيتر و جو كروا جامي ما دوموندوها في ان اكزامان ولا ان كونكور. دونك لا سوليوشن هادي لي جان راهي واجده راني دايرها. Je préfère نبعثها لكم par meet نبعثها لكم par mail ou celui ou celle qui a besoin de plus d'explications il me contacte sur la page. تفهمنا parce que c'est une solution mathématique purement mathématique d'accord. وعلاش نعطيكم برك كيما نقولوا l'idée de la démonstration ماشي مقبله فتحنا ميتنا ولا فتحنا كلاس روم. اي والله بون هذا كلاس روم تاع ترواكار هذا صبروا برك نحوس على هذا ما دخلناش فيه الشيخ. اصبر دقيقه فوالا. الو ان انستون
Un instant, voilà. Donc, هذه هي normalement l'équation كيما كنت وريتها لكم دوك. وريت لكم l'équation différentielle. نعطيكم l'idée de la démonstration et on va essayer de faire ça chez vous tout seul. Alors, l'idée de la démonstration est la suivante. هي واش درنا d'Alembert. البروبليم تاعو سي كو ليكواسيون هذه اللي راهي قدامكم هذه ليكواسيون تاع لو دي بي اللي قدامكم صعيبه بزاف باش تحلها هاي شويه فيها تشكتوكه بون بور لو مون ما تفيقولهاش باسكو مازال ما قريتو لو شابير مي نسهل لكم الامور. الور دالومبير قال لك يا خويا العزيز انا ما نكسرش راسي بزاف ندير شونجمون دو فاريابل ياك كي كنتو ديروا لي زانتيغرال كي تجيكم صعوبه ندير شونجمون دو فاريابل قال لك ندير شونجمون دو فاريابل قال لك ولا هنا تفهموا منين جات هذيك تي موان اكس سور في و تي بلس اكس سور في اون فيت جات ان شونجمون دو فاريابل خاوتي الاساس هذا ما كان تسمى لا سوليوشن هذيك اللي حنمدوها في لافان اللي موالفين يمدوها لكم لي بروف ديريكتومون هذيك اف دو تي موان اكس سور في بلس جي دو تي بلس اكس سور في تسمى لوند بروغريسيف بلس لوند ريغريسيف هذيك اون فيت جات ان شونجمون دو فاريابل واش قال لك دالومبير قال لك دالومبير نبوزي ايتا ايغال تي موان اكس سور في تسمى ايتا ايغال تي موان اكس سور في ونحط ابسيلون هو تي بلس اكس سور في ومن بعد واش سي يدير سي يحول ليكواسيون ديفيرونسيال او دي بي هذه من اون او دي بي اللي راهي بدلاله الاكس والتي ا اون او دي بي اللي راهي بدلاله الايتا والابسيلون دونك il est passé اذا بغيتو il est passé d'une fonction u il est passé واش باغي تمحي لي voilà c'est bon il est passé d'une fonction qui dépend de x et de t à une fonction qui dépend de eta et de epsilon. Bon, على بلا ما ندخل في les détails parce que je sais que je sais pas est-ce qu'il y aura des étudiants اللي حيسقسوني ça me fera plaisir sinon ندير لكم une petite vidéo نبارطاجيها هذا ما كان si ندير لكم une petite vidéo على هذا الشيء ديجا واقيلا نديرها parce que même les étudiants تاعي ما درت لهمش une petite vidéo على هذه ندير لكم je crois une petite vidéo n'expliquer لكم mathématiquement comment on fait la résolution je préfère pour ne pas perdre de temps mais pour les plus curieux اللي يحبوا يفوتوني في الخدمه donc automatiquement quand on va faire le changement de variable حنطيحوا في une équation différentielle EDP qui va être plus simple donc هذه اللي راهي قدامكم donc تولي لكم هذيك الاو دي بي شتو الاو دي بي اللي كانت عندكم مع الاول هذيك ماشي شابه دونك ولات لكم اون او دي بي اللي راهي بلوس سامبل وهذه تقدروا تحلوها ديريكتومون دونك عندكم ديريفي سكوند جون الاو دي بي الاخرانيه اللي حتمدها لكم اسمها ليكواسيون الاخرانيه اللي حتمدها لكم سي ديريفي سكوند تاع او بارابور ابسيلون بارابور ايتا ايغال 0 شوفوا مليح لي جانا باش تفهموا عطيت لكم نقطه البدايه وحنعطيكم نقطه النهايه سيل فو بلي تبعوا معايا دونك ديريفي سكوند تاع او بارابور ايتا بارابور ابسيلون ايغال 0 واش دار هذه رجعها ديريفي بارابور ايتا تاع واش تاع ديريفي تاع او بارابور ابسيلون تسمى سقمتها ايغال 0 خوتي اذا هنا عندكم une fonction qui dérivera par rapport à état تعطيكم 0 donc la fonction هذيك واش تكون تسمى اذا ديريفي تكون كونستانت بصح لا كونستانت هذيك واش تكون en fonction de epsilon صح ولا لا باسكو لو كان الديريفي زعما الديريفي هذه بارابور ايتا حتصيب ايغال 0 صح ولا لا راني نسقسي فيكم لي جون نزرب هذيك وي دوك نزيد ندير نفس الشيء نزيد نانتيغري بارابور ا ابسيلون اذا نانتيغري بارابور ا ابسيلون واش يمد لي او ابسيلون ايتا est égal وشنو est égal à grand f يعني الداله الاصليه تاع epsilon plus une fonction اللي هي une constante grand g qui dépend de eta on est d'accord sur ça parce que علاش لو كان ديريفي هذه بارابور à epsilon la constante g de eta هذه تروح بزيرو donc automatiquement لو كان نعاود نولي لا فونكسيون يعني نعاود نولي الاكس والتي كيما موالفين نديرو في الشونجمون دو فاريابل لو كان تولي الاكس والتي تولي يو اكس تي الابسيلون تاعي سي اون سو رابيل دو شونجمون دو فاريابل الابسيلون تاعي اي والله دونك تولي لي اف دو تي
parce que l'epsilon est t moins x sur v, donc il est f de t moins x sur v, ou l'état t est g de t plus x sur v. Donc, automatiquement, les jeunes, la solution les enseignants directement, en fait, c'est la solution mathématique de l'équation de D'Alembert, dans le cas à une dimension. Ok, les jeunes? Qui une dimension d'espace. Parce que vous remarquez, l'espace, une seule dimension, x, mais ça a une dimension, le temps, t. Ok, les jeunes, est-ce que vous avez Ceux qui aiment l'espace. est-ce que vous avez pour le moment? Non, mais écoute, une dimension. Une dimension. La dimension, 3D, c'est quoi? C'est x, y, z. 4 dimensions, c'est x, y, z, t. Et le temps t. Donc, une dimension d'espace, c'est x park. Ou bien sûr, nous disons le temps. Ok? Oui, je suis arrivé. Alors, donc, la solution de l'équation de D'Alembert, c'est une solution qui est de la forme suivante. Donc, c'est la somme de f de t moins x sur v plus g de t plus x sur v. Ça, donc, il y a des étudiants qui disent, monsieur, f ou g, la fonction f ou g, où je te dis, أنا نقدر نقول لكم يا لي جون يا معشرة لي جون هاد الاف و جي تقدر تكون نيمبورت كال فونكسيون تقدر تكون اون فونكسيون كوسينوس تقدر تكون سينوس تقدر تكون اكسبونونسيال كيما تحبوا سي اون فونكسيون elle est dite quelconque سما سي اون فونكسيون quelconque مي بصح عادة حنا في الفيزيكات نحبوا نخدموا بلي فونكسيون complexe. C'est عادة نديرو exponentielle j oméga fois t moins x sur v. C'est la fonction ديالي هي exponentielle j oméga fois θ. Et θ est remplacé par t moins x sur v. عادة. بصح لو كان يجيكم ان بروف باغ اكزومبل في وهران يدير لكم بدلاله الكوسينوس ما كاش مشكل يدير لكم بدلاله السينوس ما كاش مشكل. Mais le plus important, que f et g, c'est des fonctions quelconques. C'est que la fonction f de t moins x sur v, c'est relative à une onde progressive. C'est la partie progressive. C'est l'onde progressive. La définition de une onde progressive, c'est une onde qui se propage dans le sens des x croissants. Et la fonction g, c'est relative à l'onde régressive. C'est l'onde qui se propage dans le sens des x décroissants. Donc, نطرح لكم سؤال. Est-ce que في جميع الحالات يكون عندي les deux en même temps, c'est f ou g en même temps, في la solution? Oui, bien sûr, cher. قادر يكون en même temps. أنا نقول est-ce que في جميع الحالات؟ Non. Ah لا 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 لا. Non, وعلاش؟ parce qu'il faut mentionner le fait que مثلا imaginez شوفوا الحيط معايا شوفوا الحيط j'espère que راكم تشوفوا imaginez انا عند هذه يدي c'est une onde progressive راني نمشيها dans le sens des x croissants لو كان ما تصيبش ان اوبستاكل pour le moment هذاك l'obstacle من بعد حنسموه une impédance لو كان ما تصيبش ان اوبستاكل automatiquement est-ce qu'elle va créer une onde régressive لو كان ما تصيبش obstacle automatiquement et pas créer une onde régressive. Donc, automatiquement, les jeunes, on peut trouver la solution فيها غير une partie. يعني فيها غير l'onde progressive. ونقدروا تاني كنصايبوا une solution فيها l'onde progressive et l'onde régressive. وعلاش؟ Parce que صارت لي une réflexion. ومن بعد نهضروا c'est quoi la réflexion. Les jeunes, est-ce que ça va ماكوش عيانين? Est-ce qu'on peut continuer? Oui. Parce que pour le moment عندنا في عنابه مازال الفطور ماشي بزاف صافي واحد سوايع ما نزيدو نكملوا واحد نص ساعه بيان لاباس صح قولوا لي حنباباكم انتيك صافا عجبكم الحال باسكو جو سي كو كاين دي زيتيديون يعرفوني ديجا يعرفوا كيفاش نقري كاين اللي ما يعرفونيش هيا شو نديروا فيها اوبجيكتيف نديروا فيها اوبجيكتيف شباب انا نولي نسي جو في تو فير pour que نولي the best في الفيزيك واحد معاه هاي وانتوما the best معايا
parce que علاش c'est grâce à vous. Donc les jeunes, essayez de concentrer معايا برك s'il vous plaît. ياسمين شكون ما يعرفكش انت نخاف هما ما يعرفونيش ويعرفوك انت. المهم équation de propagation d'une courbe vibrante. Les jeunes, donc on va rentrer dans le vif du sujet, il y a l'équation de propagation. Les jeunes, maintenant, on va essayer de démontrer l'équation هذه dans le cas d'une corde vibrante. قلت لكم باللي في chaque chapitre, je vais démontrer هذه l'équation. في chaque chapitre, je vais démontrer هذه l'équation. بصح هذه l'équation عندها une forme اللي حتكون la même, c'est toujours la même forme اللي هي la dérivée secondaire u par rapport x carré moins 1 sur v au carré, le reste. بصح وشنو هي la différence بين onde acoustique, corde vibrante, les ondes dans les solides, c'est le terme 1 sur v au carré. شنو هذا le 1 sur v au carré حيكون بدلالة comment dirais-je بدلالة les données تاع le système ديالنا. bon ما كنتش حاب نقول تي شخصيك معليش وي ما سي في كاع لي شابيت عندنا دي ايكواسيون دو لومبير لو ميم سادير حاجه اللي تبدل غير واحد على الفي سي سا سي لو 1 سور في او كاري. لا وي لا فيتاس سادير تاع الميليو شاك ميليو عنده ان فيتاس سي سا. اي والله وي والله اصبر دوك نديمونطريوها وتشوفها بعينك. معليش دقيقه انا اسطون دقيقه. الو ليجا نبداو دوك نعطو اصبر ماشي اكزاكتومون لا فونكسيون. اصبر ما تيريش برك لا سوليسيون حتكون نفسها الو باغ اكزومبل ناخذو اون كورد دو لونغور infini ou de longueur يعني de longueur infinie le long de l'axe OX. ok les jeunes un problème تاعي c'est que contrairement aux autres enseignants كلشي لازم نديموندي. وشنو ندمشي ما تقطعنيش دقيقه ما تقطعنيش خليني برك نهضر ومن بعد ساعه. شوف قلت لكم on prend une corde نحطها le long de l'axe OX. une corde n'importe quelle corde هكذا. les jeunes قلت لكم je vais redire ce que j'ai dit. donc قلت لكم بلي انا je me base beaucoup sur la démonstration parce que فيها الفهامه وديروا في بالكم بلي on va faire beaucoup de choses وين d'habitude نتوما تحطوهم directement et je sais واش راكم ديروا عاده نتوما في les cours. donc vous mettez les résultats directement زعما تحطوا زعما r coefficient de réflexion تحطوا directement zc1 moins zc2 sur zc1 plus zc2 تحفظوا directement. et tandis que non حنعلمكم ان شاء الله لا بروشين سيونس اللي هي غدوه لي واحد العفسه اللي اخترعتها العام اللي فات قلت لهم لي 5 astuces ماجيك. هادو لي 5 astuces ماجيك ان شاء الله شغل نديروا شويه حماس. هادو لي 5 astuces ماجيك لي جون ديروا في بالكم شغل هما 5 رصاصات وهاد الخمس رصاصات هادو تقدروا تستعملوهم وين تحبوا. n'importe quel exercice تاع لي زوند premier deuxième troisième chapitre تقدر تستعمل لي 5 astuces ماجيك وتقدر تحل au minimum 60 à 70% تاع ليكزرسيس اللي يعطيهولك. ثم باذن الله هذا ان شاء الله غدوه نديروها سيونس في شباب. اوكي ثم تكون سيونس في الليل autour d'un bon قلب اللوز et un bon étay وحاجه اخرى pour حاجه. المهم donc la deuxième chose que je dois définir c'est la tension T. كيفاش تقدروا تدخلوا في مخكم c'est quoi le principe de la tension باش تفهموا c'est quoi la tension de la corde. en fait la tension de la corde c'est la force qui est générée par la corde elle-même. OK c'est la force qui est générée par la corde elle-même. كيفاش نقدر نحسس لكم la tension de la corde. خوتي العزاز ايماجيني تاخذوا une corde خشينه وزعما لا كورد خشينه هذيك ديروا لها هكذا. شوف زعما شغل تهزوها زعما ما عرفتش كيفاش نقول لكم تمخضوها ولا تهزوها ديروا لها اون بيرتورباسيون. ليش ما تحسوش باللي يدكم تنخطف معاها شغل يدكم تروح معاها. جامي ما صارت لكم هذه العفسه زعما دير اون كورد ولا دير سبته. هاي روح دير سبته اللي تنضربنا كاع بها في كيكون صغار. حزامه هذيك الحزامه الله ينورك. هذيك الحزامه كي دير لها هكذا تحس بلي يدك راهي شغل الحزامه هذيك راهي تابليكي عليك اون سيرتان فورس وهذيك لا فورس هذيك اللي راهي تخلي اليد تاعك
تنخطف ديزولي ما قدرتش ننطق هذه الكلمه هي لا طونسيون دو لا كورد. وايماجيني انت راه نحطك ندير اون كورد منا وندير اون كورد منا ونحط يدك هنا ونحط يدك هنا. ايماجيني اليد تاعك واش يصرى لها، ماشي جهات شغل، ماشي جهات تجبد منا وجهات تجبد منا. وعلاش؟ باسكو شغل اللي شاف سبايدر مان فار فروم هوم اللي تبع شويه مارفل كيما لا سين تاع الباتو هذيك سي كيما شغل اي والله، ولا كيما سبايدر مان 2 القديم كي سبايدر مان يسي يحبس هذاك تراموي كيف سي كو راك تشد عندك اون كورد منا وعندك اون كورد منا والموند كي تجوز حتحس باللي اليد تاعك هذه حتخطف في هاد لا ديريكسيون واليد هذه حتخطف في هاد لا ديريكسيون. اي ليفي هذا سي ليفي دو لا طونسيون دو لا كورد. دونك là هنا indirectement سمحوا لي دي فوا جو دون دي زيكزامبل سامبل مي بزاف سامبل مي سي جوست بور اكسبليكي نقرب لكم المفاهيم. داكور رجال باش نخلي لكم الفيزيك هذه حلوه وماشي مره باسكو الفيزيك راهي حلوه سكر لازم برك واحد يعرف يطيبها برك. اوكي الو لي جان دونك واش كنت نقول لكم اوكي الو هنا مثلا ثاني كاين اون اوتر كاركتيرستيك اللي حناخذها في لاكورد. داكور كاين اون اوتر كاركتيرستيك اللي لازم بون اذا سمعتوا دوك المغارف باسكو الطابله توجد. الو كاين اون اوتر كاركتيرستيك اللي لازم ناخذوها في لاكورد اللي هي لا ماس لينيك. وشنو هي لا ماس لينيك لي جون؟ لا ماس لينيك خوتي العزيز ايماجيني كوردا ايماجيني تاخذ متر، زعما عندك كوردات فيها 100 متر تقسم منها متر سما اون اونيتي وهذيك المتر هذيك توزنها سما عندك دي كيلوغرام بار متر. سما لا ماس لينيك سي ليكيفالون تاع لا ماس فولوميك في لي ليكيد. سما كلي لا كورد تاعك تاخذ متر منها ولا اون اونيتي وهذيك لونيتي هذيك توزنها سما اوتوماتيكمون. بون خاوتي دوكا كنت تسمعوا والله اذا راكم تسمعوا معايا دقيقه ندير كيتمان باسكو الصوت تاع لا كوكوت مينوت سامحونا لي جون رانا في رمضان ديسيديت ندير لكم سيونس قبل الفطور. واش دير لا هذه هي. الو اش كنت تسمعوا فيا؟ هيا كنت تسمعوا فيا لي جون؟ نسمعوا فيك. وي هذيك لا كورد elle doit être homogène seulement. Oui, elle est homogène. Oui, automatiquement, elle est homogène pour des raisons. Nous, déjà, واش لازم نديرو في بالنا وعلاش l'homogénéité. Donc, la masse linéique, déjà, la masse linéique, c'est quoi? قلنا باللي on va prendre toute la corde et on va diviser. C'est quoi? On va diviser la masse de la corde sur le nombre de mètres, يعني شحال la longueur de la corde. لو كان l'hétérogénéité هذيك on va avoir plein d'autres problèmes qui vont entrer en vigueur. Donc, l'une des hypothèses, c'est qu'on a une homogénéité. Autre chose, la masse linéique, je viens de la définir. Une chose que vous devez les jeunes, c'est la tension de la corde. هذه بالك ما قالوها لكمش راهي كبيرة بزاف par rapport le poids de la corde. هذه l'hypothèse حنستعملها دوك في la démonstration تاعي وحنستعملها بزاف. La tension de la corde كبيرة بزاف par rapport au poids de la corde. C'est la tension autant que force. Oui. Est-ce que la tension كبيرة على le poids في كاع لي كا ولا un seul cas particulier؟ كاع لي كا. C'est هذه c'est comment dirais-je, c'est une hypothèse du cours. Donc la tension de la corde. Oui, c'est une hypothèse du cours. Donc c'est une hypothèse qui va être prise en considération dans tout le cours. Parce que l'équation d'Alembert, اللي حنديمونطريها دوك, elle va être démontrée à la base de cette hypothèse. OK? معايا لي خويا؟ وي أنا معاك. Très bien. Alors, خويا العزيز تبع. Alors, باش نديمونطريو l'équation de d'Alembert, on va appliquer واحد le théorème اللي هو le théorème fondamental. C'est un théorème fondamental اللي هي la RFD, la relation fondamentale de la dynamique. Alors, la RFD, donc, c'est le théorème de Ami Newton. Alors, qu'est-ce qu'on va faire?
on va, à un temps T0, on va créer une perturbation normale. On va créer une perturbation. Hop, on crée la perturbation. Et après, c'est le temps T0. C'est le dessin. Le dessin est au قدامكم. Et maintenant, on va passer à un temps T supérieur à T0 et on va se focaliser sur le dessin. Alors, les jeunes, on a la tension de la corde, elle est, comment dirais-je, elle est caractérisée chaque point de la corde. Maintenant, chaque point de la corde, on va ressentir la tension. Alors, qu'est-ce qu'on va faire? Je te donne l'élément S. On va isoler un élément S. Un petit élément S. Un petit élément. OK? On va isoler un petit élément. Si c'est la première fois de les démonstrations, les démonstrations, on un petit élément et après, on va généraliser. OK? Alors, le petit élément, il va être compris entre X et X plus delta X. D'accord? Il va être compris entre deux positions. Une position X et une position X زائد delta X. Différence غير بيناتهم. Automatiquement, قلت لكم دوك باللي إذا هذاك l'élément, imagine هذاك l'élément هو أنت. D'un côté, la corde حتجبدك في هذا le sens, اللي راني نوريه لكم هنا, c'est la tension في la position X زائد delta X. Et de l'autre côté, elle va te حتجبدك, j'ai pas trouvé le mot en français, حتجبدك dans le sens اللي راني dessiné هكا. Est-ce que معايا pour le moment les jeunes? Est-ce que تبعوا معايا? Parce que là maintenant il faut لازم te concentrer وبرك باش n'avancer rapidement. Est-ce que راكم معايا les jeunes s'il vous plaît? Parce que je vais me baser sur ça. صح. شكون يقدر يقول لي وشنو هما les forces اللي راهم appliquées على l'élément S? كونوا intelligent برك. كونوا intelligent. وشنو هما les forces اللي راهم appliquées? Des tensions. عندنا force. Très bien. Donc, les forces les راهم appliquées. Très bien. Donc, les forces les راهم appliquées à l'élément S, on a les deux tensions, c'est la tension T de X et T de X plus delta X, ou on a le poids. qui est Le Les poids. forces, ouais. Très bien. L'hypothèse du cours, oui, le poids, il est négligeable. Mais pour le moment, مازال ما ندخلوش avec le détail. Qui déroule la projection, on va le négliger. Ça. هاني كتبت لكم لهنا. Donc, on dit le poids plus la tension est égal à M fois A. Excellent. Bon, là, j'avais rectifié. Delta M. وعلاش delta M? Parce que c'est une petite masse. C'est une petite masse delta M. Alors, les jeunes. Donc, سقسوني سؤال. Monsieur, وعلاش درت la projection على OY وما درتش la projection على OX? أنا نريبوندي لكم بطريقة سهلة. أنا chaque point de la corde, est-ce que oui, il fait un mouvement par rapport à OX ou par rapport à OY? Par rapport au Y. Excellent. أنا le but تاعي l'équation de propagation هذيك اللي حتمد لي la solution اللي هي le déplacement. Le déplacement, c'est un déplacement par rapport au Y. Donc, automatiquement, أنا le but تاعي c'est de faire une projection par rapport au Y. الله يحفظكم. Donc, مثلا, قبل ما ندير les hypothèses du cours, نبدأ ندير la projection. صح. OY, il est vers le haut. OY, il est vers le haut. Donc, automatiquement, la projection تاع T, هي T de X زائد delta X مضروب fois sinus θ زائد delta θ. On est d'accord? تاع T de X زائد delta X. Parce que علاش sinus? Parce que عندي هاو l'angle وأنا راني نحوس على هذا. Donc, l'angle هذا هو نفسه هذا. Donc, automatiquement, la projection تاع T de X plus delta X هو نضربو fois sinus θ plus delta θ. Et automatiquement, T de X sera dans le sens inverse et il est engendré par l'angle θ. Déjà, T de X de l'angle θ ou T de X plus delta X, vu que la tension ماشي كيما الأخرى, donc درت θ زائد delta θ, c'est tout. Mais les gens, رحم والديكم, حنخليكم نتوما ديمونطريو في بلاصتي. ما تتوسوسوش برك. شوف, هذه نورمالمون لا ديمونستراسيون ما نديرها لكمش, مي معليش باش نخليكم نوري لكم بلي نتوما فاهمين, نتوما ما شاء الله عليكم. Alors, هاني درت la projection. Donc هنا je vais faire une hypothèse. وشنو هما les hypothèses du cours? La première hypothèse du cours, c'est que le poids il est négligeable par rapport à la tension. سما عندي le droit انه négliger le poids par rapport à la tension. بصح كاين des étudiants يقولوا لي monsieur وعلاش ما راكش négliger la masse? Les jeunes, راني قلت le poids négligeable devant la tension. سما j'ai négligé la force اللي هي le poids par rapport à une autre force اللي هي la tension. سما ما عندكش لو دروا انك الدلتا ام ديرها ايكال ا زيرو. فهمتوا ولا لا؟
راكم معايا لي جون باسكو هذه سي اون كيسيون عاده لي زيتيديون يسقسوني فيها لي جون وي وي بون اللي بداو يتشهاو البوراك وكذا كذا s'il vous plaît essayez de vous concentrer parce que l'enregistrement هذا il va être lu après par les étudiants ما بداوش يسمعوا غير بوراك anyway la deuxième hypothèse اللي لازم تعرفوها les jeunes c'est la tension de la corde. La tension de la corde, je vais supposer que la tension de la corde, elle est uniforme. واش حاب يقول uniforme les jeunes حاب يقول باللي la tension T de X égale la tension n'importe quel autre point égale à une constante. Quel que soit le point, parce que مع الاول واش supposé باللي la tension في ال X ou في ال X زائد delta X ماهيش كيف بصح انا دوك la deuxième hypothèse du cours que les tensions théoriques elles sont identiques quel que soit le point de la corde. Maintenant, la tension, elle est uniforme. C'est la deuxième hypothèse. Ou la troisième hypothèse, les jeunes, ou là, ce n'est pas une hypothèse qui est صح, mais على باليش est-ce que تقدروا تعاونوني في هذه الخدمة هذه. Les jeunes, on va prendre un θ qui est petit. Un θ qui est petit. واش حاب يقول un θ qui est petit. Est-ce que تقدروا تكونفيرميو لي باللي اذا تيتا الي بوتي سينوس هو نفس الطونجونت ما قال كتبتها هنا اذا تيتا الي ابروكسيماسيون اذا تيتا الي بوتي دونك سينوس ايغال ا طونجونت وعلاش باسكو الكوسينوس ايغال ا 1 دونك اون بو ابروكسيمي سينوس تيتا ا طونجونت تيتا صح ليش بصح لا كيسيون كي سو بوز وعلاش درت لابروكسيماسيون دقيقه برك سيكسيون اف وعلاش درت لابروكسيماسيون سينوس ايغال طونجونت لا طونجونت ماتيماتيكمون واش تمثل الله ياسمين الميل انت خباش هاي تمثل الميل دونك الميل ديالي اوتوماتيكمون وشنو الميل ديالي في لا فونكسيون سي كوا انا سي كوا عندي لو كان ديسيني منا عندي لا ديفورماسيون او دقيقه برك ستيلو دونك عندي لا ديفورماسيون او اللي هي بارابور ا y وعندي بارابور وعندي لو على محور الفواصل عندي x ثم الميل ديالي هو d de u sur d de x donc c'est la variation de u par rapport à la variation de x donc il a que تحبي تكتبوا c'est delta u sur delta x ok راكم معايا لي جان اساكم معايا يس ok so donc هنا فهمنا باللي سينوس تيتا ايغال طونجون تيتا وهي نفسها دي يو سور دي اكس عند لا بوزيسيون اكس بصح سينوس تيتا زائد دلتا تيتا سينوس تيتا زائد دلتا تيتا هو نفسه طونجون تيتا زائد دلتا تيتا ودونك هو الميل ولكن واش من بوزيسيون خالتي العزاز فيو كو راني في لونغل تيتا زائد دلتا تيتا وقتاش واش من بوزيسيون ابليكيت هذا الشيء ابليكيتها في لا بوزيسيون اكس زائد دلتا اكس دونك تولي لي دي يو سور دي اكس عند لا بوزيسيون اكس زائد دلتا اكس لي جون اسك سافا بور لو مون باسكو قعدتنا اون سول ايتاب ونكملوا وي سي بون شيف صح لي جون دوك نعلمكم عفسه جديده نعلم لكم عفسه قريتوها العام اللي فات في المات لا ديفينيسيون تاع لا ديريفي لا ديفينيسيون تاع لا ديريفي ماشي ديفلوبمون تايلور باش ما نخلط لكمش المفاهيم عبالنا بلي ايكغيك بريم هو نقدر نكتب y بريم من الشكل f de x زائد h ناقص f de x قسمة h شكون يشفى لها على هذه اسك قريتوها نورمالمون قريتوها هذه تاع ديريفابيليتي دونك اش كونفير هذا زيرو المشتق هذا اي والله دونك تال كو h تون فير زيرو صح تال كو h تون فير زيرو دونك نورمالمون تشفاو لها هاد لا ديفينيسيون تاع المشتقه دونك انا واش ندير انا جو في فار تو سامبلومون باش تشوفوا بلي نتوما وحدكم فاهمين نتوما وحدكم فاهمين vous êtes très intelligent حنسي نخرج f de x plus 1 واش تساوي f de x زائد y بريم مضروبه فوا h هكا شفاو مليح على ليكسبرسيون هذه شفاو مليح على هاد ليكسبرسيون شفاو مليح على واش ديمونطري واش ديمونطري دوك صح دوك انا واش ندير انا بروبليم تاعي وعلاش وريت لكم هاد الهده parce que d de u sur d de x à la position x plus delta x واش حب يقول en fait حب يقول tout simplement باللي c'est d de u plus على d de x في la position x زائد delta x ها
سما اوتوماتيكمون لي جون عبالكم باللي نقدر لا فونكسيون اف هذه هي نفسها دي دو او سور دي دو اكس، صح ولا لا لي جون؟ صح ولا لا؟ تسمى نقدر نقول باللي شي عاودنا ندير هاد عاودها لا التالي هذا. شوف يا قلت لك باللي شوف بيان سور جو في بوزي باللي اش هو نفسه دلتا اكس. شوف انا هنا قلت لكم اف دو اكس زائد اش هو اف دو اكس زائد ايكغيك بريم فوا اش، وعن بالك باللي دي دو او سور دي دو اكس تاع واش؟ تاع اكس زائد دلتا اكس تي. هذا ما يهمنيش تي، هذه سي دوزيام فاريابل. انا هاد الخدمه حنديرها بارابور لا فاريابل اكس. سما انت كي تشوف هذه دي دو او سور دي دو اكس تاع اكس زائد دلتا اكس هي نفسها كي نكتب اف تاع اكس زائد دلتا اكس، برك الاف تاعي هي كاع هاد لا فونكسيون هي دي دو او سور دي دو اكس، صح ولا لا؟ تسمى لا فونكسيون اف ديالي هي دي دو او سور دي دو اكس. اساكم معايا؟ وي وي شوف صح اذا راكم معايا راح تعود فهادي. دونك اذا راكم معايا جو في ابليكي القانون هذا. واش تساوي اف دو اكس زائد اش هو نفسه اف دو اكس، دونك ايت ايغال وشنو؟ اف دو اكس تاعي هي دي دو او سور دي دو اكس، دونك هي دي دو او سور دي دو اكس زائد بيان سور عند اكس صح زائد اش اللي هو دلتا اكس مضروب فاش؟ مضروب في لا ديريفي تاع اف هي سي لا ديريفي تاع اف، دونك ايكغيك بريم سي لا ديريفي تاع اف، دونك اوتوماتيكمون لا ديريفي تاع اف بارابور ا اكس، والاف تاعي ديجا دي الله يحفظك الاف تاعي ديجا راهي مديريفيا، الاو تاعي ديجا مديريفيا بارابور ا اكس، دونك نزيد ديريفي لي دوزيام ديريفي. يا لي جان vous êtes très intelligent، رانا قريب نلحقوا لها. الوغ لي جان وعلاش استعملت هاد الهده هذه؟ اون فيت ديجا بانت لا شويه بانت منها خلاص هي بانت خلاص، ما تكسرش راسك خويا العزيز، ما تكسرش راسك. وعلاش درت الهده هذه؟ باسكو انا انا كي عوضت شو خرج لي؟ خرج لي دي دو او سور دي دو اكس عند لا بوزيسيون اكس زائد دلتا اكس ناقص دي دو او سور دي دو اكس عند لا بوزيسيون اكس. تسمى انا الهده اللي درتها كان لازم هذيك دي دو او سور دي دو اكس عند اكس زائد دلتا اكس نخدمها باش نرجعها en fonction de d2u sur d2x عند la position x. درت لو ديفلوبمون ليميتي ولا سميه الهده اللي درتها انا سبيسيال هذه. واش خرجت لي؟ خرجت لي هذه اللي راهي قدامكم. ومن بعد خاوتي نابليكيو تقنيه الريكراك. بون تقنيه الريكراك هي سول التسميه بركه، هي تقنيه الاختزال. اختزل واش يقعد لي؟ شوف واش يقعد لي. يو سبحان الله ماشي حتخرج لنا ليكواسيون دو بروباغاسيون، سبحان الله يا لطيف. تولي عندنا تي مضروبه فوا دلتا اكس مضروبه فوا لا ديريفي سكوند تاع او بارابور اكس ايت ايغال دلتا ام مضروبه فوا لا ديريفي سكوند تاع او بارابور تي. ما زلتنا اون سول ايطاب. عن بالي باللي لا ماس لينيك هي دلتا ام على دلتا اكس، تسمى نقدر نكتب لا ماس لينيك هي مو فوا دلتا اكس. تسمى لو كان نكتبها مو فوا دلتا اكس، مو هذه مو فوا دلتا اكس، ثم دلتا اكس مع دلتا اكس يتسامبليفيا اي دوكو فوزوري l'équation de propagation اللي راهي مكتوبه قدامكم. اون اورا dérivée seconde de u par rapport à dx au carré ناقص مو sur t dérivée seconde de u par rapport à dt carré égale à 0. وكيما ما كذبتش عليكم كنت ما قلت لكم الحقيقه، قلت لكم لي ليكواسيون دو بروباغاسيون تشبه اكزاكتومون ليكواسيون اللي وريتها لكم مقبلات. Donc, automatiquement, on peut écrire que 1 sur V au carré, le cas تاع les cordes vibrantes est égal à mu sur T. Tout simplement. ما حفظ قوانين ما والو كلش جاي بالفهم. Les jeunes, est-ce que ça va؟ شوف كلمة تالي اللي قلتها عاودها. قلت باللي ليكواسيون دو بروباغاسيون اللي خرجت لي دوك هي نفسها ليكواسيون دو بروباغاسيون دون لو كا جينيرال اللي مديتها لك هنا برك 1 sur V au carré. واش راهي؟ شوف تنجم تعاود تحتوي كنا حابسين غير هنا صح مي عرف درنا مي سيرتي هنا واش تحط الشرح ما قلتش حاجه كبيره. قلت برك هذه ليكواسيون سادي، قلت برك ليكواسيون بروباغاسيون هذا ما كان. اما مي على تي هي 1 على في كاري
dérivé second تاع U par rapport à T carré سي بون égal à 0. ويرحم والديك شاكر، هذه ما تشبهش ليكواسيون اللي مديتها لك مقبيلات، ماشي هي نفسها. هي نفسها نفسها برك 1 سور في او كاري هو مي سور تي. فهمتني؟ سما واش كنت نقول لكم مقبيلات، دوك كي دير ريزومي ديالك تقدر تقول في لي كورد فيبرونت زعما دير زعما ليكواسيون دو بروباغاسيون كا جينيرال، وبعد في لي كورد فيبرونت عندي مثلا لو 1 سور في او كاري هو مي سور تي، وراك فاهم واش راك تخدم. اوكي لي جان. وي سي بون سي فري هذا لا في مسيو. وي هاي زربونا. ما فهمتش هاد الخدمه اللي درناها كاع علاه درناها باش باسكو فيو كو جامي ما درتو في حياتكم عفسه تاع فهامه، دونك لهنا واش درنا سي لا ديمونستراسيون تاع ليكواسيون دو بروباغاسيون. داكور، هذه سي ليكواسيون دو بروباغاسيون، هذه سي كومون ديراج سي ليكواسيون كي va définir le mouvement تاع l'onde في لا كورد فيبرونت ديالك. اوكي فهمتيني؟ دونك هذه عاده لي زونسينيون. واش انت وين تقراي سيرين؟ اس جي دو او وهران. هي عاده لي زونسينيون واش يديروا؟ يمدوا لكم هذه ديريكتومون. اوكي داكور. اي دونك لا ديمونستراسيون هذه كي درتها لكم باش برك نوريكم بلي راهي حاجه سهله عفسه تجيب الفهم. تما درنا هاد لا ديمونستراسيون، تما درنا هاد لا ديمونستراسيون كاع باش نبينوا جوست بلي 1 سور في او كاري هي ميو سور تي. فوالا هذا نو درنا لا ديمونستراسيون كامل باش نديمونطريو ليكواسيون دو بروباغاسيون اللي هي هذه اللي قدامك. اوكي وي دالومبير تاع دالومبير. اي والله ليكواسيون دو دالومبير دون لو كا تاع لا كورد فيبرونت. اسك تسحقوا هاد لا ديمونستراسيون في لي زيكزامان بوسيبل. كاين دي زونسينيون اللي يديروها، دونك ما نضمن لكمش نتوما ولي زونسينيون ديالو. اوكي لي جون on va faire passer ça. ندوزو à autre chose باش نكملوا لا سيونس تاع اليوم. وغدوه ماذا بكم اذا بغيتوا زعما غدوه نكملوا الشابيتر تاع لي كورد فيبرونت اذا بغيتوا زعما بصح من الغدوه. جيسبر نكون ريغليت البروبليم تاع لي ميت هادو. جيسبر كو جو في كريي دو ميت. الوغ نعلم لكم لا دوزيام شوز اللي هي لامبيدونس. او عندكم البروغرام خوتي اسلام فيزيك شيمي ترواكر، وعندكم البروغرام تاع السيمانه. اوكي الوغ عندكم لا ديفينيسيون تاع لامبيدونس. الوغ خوتي انا ما نحبش نكسر راسي بزاف. علاش 18h45 نكمل vers 19h انا دوك. يا داكور 19h جو تيرمين. اسمع نكمل لامبيدونس خوتي لازم. لا ديفينيسيون تاع لامبيدونس لي جون، لا ديفينيسيون تاع لامبيدونس هاي كوراج معايا كوراج. ان فيت لا ديفينيسيون تاع لامبيدونس انا كيفاش نفهمها؟ انا ماشي نعطيكم لا فورمول اكسيتيرا، نفهمها لكم شويه بهذه الطريقه. لامبيدونس دقيقه نكوبي سون ان انستون بركا ان انستون كوبي سون. Alors, on continue. سمحوا لي كوبي de son parce que هضرت j'ai parlé برك مع الدار. Alors, انا كيفاش جيكسبليك لامبيدونس لي جون سي فو بلاي فهموا معايا كونوا انرجيتيك كيما انا. L'impédance, c'est la cause sur la conséquence. La cause sur la conséquence. كيفاش نقدروا نفهموا هذا المفهوم؟ La cause وشنو هي تانيك la conséquence. La cause خوتي لي جون en fait حنهضروا على le mouvement. L'impédance عندها علاقه بلو mouvement. تبعوني مليح. شوفوا ديجا l'intelligence تاعكم كيفاش بديتوا تخمموا. La cause تاع le mouvement en fait c'est la tension. C'est la tension de la corde. En fait, c'est la force créée par la corde qui va faire en sorte que chaque point de la corde يطلع ويعاود يهبط. ولي جان وشنو هي la conséquence تاع la force هذه؟ Le point هذاك il va bouger. إذا il va bouger automatiquement. إذا il va bouger automatiquement. واش تكون عنده une vitesse. Donc automatiquement إذا نفهموها هكذا لي جان أوليو ما نحفظوها باللي هي لا فورس على لا فيتاس ونخلطوا اكسيتيرا، نقولوا باللي هي سي لا كوز سور لا كونسيكونس. لا كوز ديالي سي لا كوز دو موفمون، لا كوز تاع الحركه. وشنو هي سي لا فورس، دونك سي لا تونسيون كريي بار لا كورد. دونك هذه سي لا كوز et la conséquence c'est le mouvement à chaque point de la corde, donc c'est la vitesse. Et la tension, on va voir que c'est la projection à la tension. Donc on va essayer de voir ça
dans ce qui suit. Donc, pour le moment, on a l'impédance, par définition pour une corde vibrante, c'est la force à la vitesse. C'est la force à la vitesse. بصح les jeunes, أنا comme étant إنسان نحب نexpliquer en détail, لازم نشوفوا هاد العفسه اللي راهو قدامنا. لي جون اسكو راكم واجدين تشوفوا معايا هاد لو ديسان؟ لي جون ما تبداوش تخموا لي سيل فو بلي في الشوربه. هنا لو ديسان هذا سكو جي في، جي بري ان بوين. هاد المره ما خديتش ان اليمون، خديت ان بوين. داكور، جي بري ان بوين اللي راهو بالاحمر. اوكي، لو بوين هذا il est soumis à deux tensions T. ما لازم تفكروا باللي لا طونسيون تاعي elle est uniforme. La tension T, elle est uniforme. La tension appliquée du côté الفوقاني والتحتاني, c'est la même. Donc, vu qu'elle est uniforme, ما يوليش عندي l'angle θ ou θ plus delta θ. Donc, il y a le même angle θ. Alors, les jeunes, en fait, la tension T, عندها زوج les composantes. عندها composante par rapport à X ou composante par rapport à Y. أنا نسقسيكم سؤال، وشنو هي لا كومبوزونت اللي حتخلي s'il vous plaît chaque point de la corde يطلع ويعاود يهبط؟ هيا s'il vous plaît قولوا لي، اسك هي لا كومبوزونت par rapport à X ولا لا كومبوزونت يا ودي؟ واحد هاكو وحدكم تفهموها. خاطي راكم تامنوا باللي نتوما راكم تقروا، ماشي انا نقري، انا راني نقيدي فيكم. سي صا vous êtes intelligent. تابعوا معايا. Donc automatiquement c'est la composante Y تاع la force de tension qui va faire en sorte que يطلع ويعاود يهبط لا chaque élément de la corde. Donc هذه هي اللي كتبتها لكم la force. Donc la force هي la force FY. بصح لي جون عندي deux types de force. عندي la force راكم تشوفوا بلي عندي FY اذا كانت من الفوق واذا كانت من التحت. ولا هنا لي جون حندخل اون كونفونسيون اللي هي لا كونفونسيون الجميله تاعي، نسقيلها لا كونفونسيون فورس غوش سور دروات اي دروات سور غوش. لي جون حلوا ودنيكم، غلقوا فمكم وحلوا ودنيكم مليح، فمكم ونيفكم كوبي وحده وخلوا غير ودنيكم تسمعوا معايا وعقول ديالكم. الور هنا اذا كانت لا كورد à gauche de l'élément اللي راني مديسينيه بالاحمر، راني حلت دقيقه كوبي الصوت، شرباي في اللعب. الو لي جون سمحوا لي concentration. Alors قلت لكم باللي اذا كانت لا كورد، شوف مليح لي جون، شوف مليح، اذا كانت لا كورد، شفت الديسان تاعي، هاو ليليمون وهاو الديسان دوزيام. اذا كانت لا كورد هذه à gauche de l'élément qui se trouve à droite، باسكو هاو ليليمون، راكم تشوفوا ليليمون هذا اللي هو بالاحمر، هذا اللي ديسينيته لكم بالاحمر. اوكي، اذا لا كورد se trouve à gauche de l'élément اللي هو بالاحمر في الديسان الاخر، هنا on va dire que عندي une force gauche sur droite. معناتها كي نقول gauche sur droite معناتها l'effet de la corde qui se trouve à gauche sur un élément qui se trouve à droite. Donc على بها نقولوا un effet gauche sur droite. Donc لهنا كيما ديسينيت لكم لهنا، donc لهنا عندي une force gauche sur droite. إذا كانت gauche sur droite لا بروجيكسيون تاع لا طونسيون تاعي حتكون نيجاتيف، صح ولا لا؟ لي جون اسكاكم معايا؟ قولوا لي وي ولا نو. وي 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 باش نقدروا نكملوا رابيدمون. داكور انا معاك. اوكي صح. دونك لا بروجيكسيون تاعي اذا ندير لا بروجيكسيون تجيني موان تي سينوس تيتا، وكندير بالتقريب سينوس تيتا تاعي بوتي يولي لي موان تي طونجون تيتا. وباش نقول لكم هذا التقريب تاع سينوس ايغال طونجون ما درتوش بور ريان، سي با دي شوز ماتيماتيك برك، باسكو كنت حاب نخرج لا بونت. دونك اوتوماتيكمون طونجونت تيتا هو دي اي سور دي اكس. دونك راكم على بالكم باللي هو دي اي سور دي اكس، معناتها اف ايغريك هو موان تي دي اي سور دي اكس. بصح هذه في حاله كانت عندكم اون فورس غوش سور دروات. اذا كانت عندكم اون فورس دروات سور غوش، حاب يقول سي لا كورد هذه تسمى لا كورد ا دروات se trouve يعني la corde se trouve à droite de l'élément اللي راهو en rouge اللي راهو à gauche. في هذه الحالة نقولوا بلي عندي une force droite sur gauche.
et dans ce cas la projection تاعي راكو تشوفوا بلي يجي positif سما تجيني plus t du sur dx. Maintenant la définition de l'impédance dans le cas des cordes vibrantes c'est plus ou moins t du sur dx على u point. ودوك لازم نفهمكم سما منا ورايح ان شاء الله كي نديروا لي سيونس الجايين كي نديروا ان سيستم دقيقه برك كي نديروا ان سيستم زعما هاو ليليمون ديالي هاو ان اليمون ندير اون كورد منا وهنا ندير اون كورد كي نقول لكم ليفي دو لا كورد اون سور ليليمون هذا هنا سي ان ايفي غوش سور دروات. وعلاش لا كورد se trouve à gauche de l'élément qui se trouve à droite كيما راكم تشوفوا في البيسي تاعكم. اذا نهضر على لا كورد 2 هنا عندكم ان effet droite sur gauche parce que la corde se trouve à droite de l'élément qui se trouve à gauche. وهذا l'élément هذا ومن بعد نشوفوا بلي يقدر يكون une masse يقدر يكون un ressort يقدر يكون un amortisseur. دقيقه دوك نخليك تطرح سؤال. دوك اللي راهم جيعانين بزاف من ناحيه المعلومات وماشي من ناحيه الماكله ومن بعد pour préparer la prochaine séance حنبعث لكم aussi des vidéos تشوفوهم pour demain. donc ماذا بكم تشوفوهم لي pour demain. alors واش جيت حتبوزي لي كيستيون خف باش نقول صاي سي بون شيخ جاوبت عليها اللهم بارك. Alors les jeunes قعدت لي une seule chose نقولها لكم قبل ما نخليكم تروحوا تفطروا enfin لازم يقول الله اكبر avant cela. الحاجه اللي هي l'impédance dans le cas du non progressif. L'impédance dans le cas du non progressif. Les jeunes, est-ce que vous voulez qu'on fasse ça maintenant ou نخلوها demain parce que هي حاجه خفيفه. ديروها دوك les jeunes ديروها دوك. ديرها دروك هاي نديروها دروك هاي. alors انتم اصحابوها رانا لعبتوها ماشي تلعبوها لنا باسكو انتم الفطور مازالوا بعيد يا مازال باقي ساعه احنا مازال 20 مينوت سمعتوا راكم لاعبين انا هيا كمل. الور واش حنقول لكم لي جا حنخلي لكم حنفهمكم برك لو كا دو نون بروغريسيف. on va essayer de calculer l'impédance dans le cas du non progressif. OK. Prenons le cas du non progressif. واش حاب يقول un non progressif c'est le cas du non qui va يعني اللي عندها من الشكل f de t moins x sur v. bon ما تشوفوليش هاد لا بارتي شوفوا لي هاد لا بارتي. OK. راكم تشوفوا بلي هاد المره كي كنت نقول لكم f de t moins x sur v لا فونكسيون اللي خديتها هاد المره خديت لا فونكسيون من الشكل a exponentielle j اوميغا fois une variable. وهذيك لا فاريابل رومبلاسيتها بار تي موان اكس سور في تي موان اكس سور في. تما انا عاده نحب لي فونكسيون اكسبونونسيال. دونك كاين دي زيتوديون يقولوا لي بصح مسيو لو كان تضرب فوا اوميغا تولي شابه تولي اوميغا تي ناقص اوميغا سور في فوا اكس. بصح لي جان وشنو هو اوميغا سور في؟ اوميغا سور في هذا هو لو موديول دو فيكتور دوند le module du vecteur d'onde. بصح لي جهان وشنو هو le vecteur d'onde؟ انا قلنا c'est un vecteur. ياك عبالكم باللي كي نقول لكم باللي l'onde elle se dirige dans le sens هذا. وشنو الحاجه اللي يقول لي شتو باغ اكزومبل خوتي العزاز باغ اكزومبل الطوموبيلات كيكونوا في اوتوروت من داك تشوف فليشه اللي تقول لك راك تمشي في هذا الاتجاه. En fait, imaginez بلي الطوموبيلات هادوك كاع يمثلوا لي لونت والفليشه هادوك هو لو فيكتور دوند. سما لو فيكتور دوند حيمثل لي الطريق ولا لو سونس اللي لوند تاعي هذيك حتتحرك. سما لو فيكتور دوند تاع اون لوند بروغريسيف حتكون فليشه نفس الاتجاه تاع او اكس. و باغ اكزومبل dans le cas du non régressif حتكون فليشه dans le sens inverse تاع OX et donc c'est une onde régressive. D'accord les jeunes فهمنا التقريب تاع الفهامه juste باش نجيو نديروا the last step باليز the last step. OK so le vecteur d'onde هذا le module ديالك est égal à oméga sur v ولا est égal aussi عنده علاقه بدلاله la longueur d'onde اللي هي اللي وريتها لكم مقبلات. donc 2 pi sur lambda. donc on peut écrire que k égale 2 pi sur lambda
on aura besoin inchallah les séances prochaines. Alors l'impédance تاعي وعلاش خديت l'impédance moins du sur dx على u point بصح وعلاش باسكو دوك تقولوا لي اسك عندي فورس غوش سور droite ولا droite sur gauche انا عندكم اون اوند بروغريسيف اللي راهي تروح من لا غوش فير لا droite انت ايماجينيها في راسك ايماجيني لوند هذه راهي تروح من لا غوش فير لا droite فير ان اليمون اللي راهو في الاكستريم تاعها في الاكستريميتي droite هي سي اون كورد انفينيه ايماجيني انت دونك لوند تاعك عندك اون اوند كي سو بروباج دو لا غوش فير لا droite معناتها ليفي تاع لا كورد تاعك سي ان ايفي اف غوش سور دروات معناتها كلي هنا عندي ان اليمون هنا فيرتوال اللي ما اكزيستيش برك باش نفهمكم باش نقول لك باللي عندي ان ايفي غوش سور دروات باغ اكزومبل لو كان ندير لكم اكزرسيس تاع دو كورد ريليي لو كان هنا ندير دو كورد ريليي هنا نعرف باللي لا كورد 1 عندها ان ايفي غوش سور دروات parce que la corde se trouve à gauche de l'élément qui se trouve à droite. بصح la corde 2, elle se trouve à droite de l'élément qui se trouve à gauche. بصح dans le cas تاع واش راني نقريكم دوك راني عندي un effet gauche sur droite. وعلاش؟ parce que on a une onde qui se propage de la gauche vers la droite sans avoir une autre corde après. OK les jeunes. Donc c'est pour ça خديت القانون الاولاني، خديت القانون وين كان الناقص. OK les jeunes. تبعتوا معايا؟ باسكو اذا تبعتوا معايا لي جون الله يحفظكم قالت لي اون هيستوار دو كالكول قالت لي حسابات اوكي اسك جو بو فير لو كالكول هاي لي جون كوراج قالت لي يا ربي 2 مينوت سي بون اون بو فير سا Oui, سي c'est بون bon. شيخ. هاي تري بيان الو لي جون دوك لهنا ما حش خالتي لازم نعلمكم كيفاش ديروا ديريفي بارسيال قولوا لي بيناتنا هنا ديريفي بارسيال دو لا شيخ. ديريفي دو بارسيال دو او بارابور ا اكس ثم يهبط لك موان جي كا هاني كتبت موان جي كا سمحوا لي لي جون سمحوا لي بزاف هنا راهي ديبلاسي لي لا طابليت دونك موان جي كا فوا ا اكسبو جي اوميغا تي موان كا اكس ولتحت نديريفي بارابور ا تي ثم يهبط لي جي اوميغا ثم جي اوميغا فوا ا اكسبو جي اوميغا تي فوا كا اكس جي اوميغا تي ناقص كا اكس اذا نسامبليفي الاكسبو مع الاكسبو الال مع الأ والجي مع الجي والموان مع الموان خاوتي العزاز ماشي يعطيني تي كا فوا سور اوميغا والكا ماشي هو اوميغا سور في ودونك الاوميغا ما يتسامبليفياش مع الاوميغا ودونك زاد لامبيدونس ما تكونش تي ايغالا تي سور في اي دونك لي جون واش نقدروا نقولوا باللي هذه راهي خاصيه تاع لي كورد فيبرونت. Quand on a une corde parcourue par une onde progressive seulement, l'impédance, quel que soit le point de la corde, سما لو كان ناخذ n'importe quel point de la corde, سما هنا ولا n'importe quel point, l'impédance ديالي تقعد constante et elle est égale à T sur V. سما منا ورايح اذا مديت لكم اكزرسيس وقلت لكم عندكم une corde elle est caractérisée par une impédance Z. C حب يقول malgré la corde هذيك تكون dans un système معناتها avec une masse ولا ريسور وعفايس وخد اخرين كلي لا كورد هذيك قبل ما حطيتها في هذاك السيستم جوزت فيها une onde progressive وحسبت لامبيدونس كاركتيرستيك واستنتجت زد سي اللي هي لا كاركتيرستيك دو لا كورد معناتها منا ورايح لا كورد elle est caractérisée par trois choses la masse linéique la vitesse de propagation et l'impédance caractéristique. Les نعاود l'impédance caractéristique c'est le cas d'une corde ou d'un milieu parcouru par une onde progressive seulement. Les jeunes, est-ce que vous avez compris? Est-ce que vous avez passé un bon moment pour cette première séance? نجم نهضر وشنو؟ كملت ياك ولا شو هادي مشي هنا مشي وي خاف هيا سما هنا عندنا شغل هنا كي نعرفوا بلي ان كود راهي وحدها سالمو عندها ان بروغريسيف اسمها صديق هذه كاركتيرستيك تاعها باللي بالاخرى لامبيدونس تاعنا كاركتيرستيك تيسير لندا اي والله تيسير في اي والله اذا عندك اون كورد بار ان ميليو باسكو حتعاود تشوفها في لي زوند اكوستيك اذا عندك ان ميليو باركورو بار اون اوند بروغريسيف سولمون نقول باللي هنا عندي لامبيدونس تاعي تكون كونستانت هذا معناه
اوكي اوكي شيخ، فهمت؟ ربي ينورك شيخ. شيخ كنت ترسل لنا غير هذا